أمه زي تزارب دارقا يلنك دقم انتخوي نمبر الأمين عطا الأمين عطا يوبن. مرحبا بمصدر مرحبا الحنان. الأمين. طب لنا قرب ضخام لنا ضحاني. وال انتايتي دخامكا زختل كتلليو إلى لك بحكيمون يقدم ترى لك واي فاتيج ديو ويكا أيوة. أزتو فلي. نايت فوشي نايت فوشي اوكي. نايت فوشي. اه يا هم قبل بحر متقبلاني هو بحر كعمل شاف مثل مرهب جاجة متشاف مرهب سنرس كل هو فوشي هجي قرب إيش معكم يا رجل أبو خلو خجوب أخوينا هو بقى نبرر بلوحة شابات نجي لنا خذوا. لأنه دحان don't pressure دونت yourself يا بوش. أمين إن شاء الله إن شاء يا الله الشفاء الأمين آمين أنا آمين بصغايا تاشمي تكبر له حلفه هو هو دونت مجمرة بوش أنا إت. داتا. يا يا دونت بوش إت. أعرف ونتات يا كان يا فلتوينا أبتحيال زل خلو جيزي اتهبور إيتوتات التوابعي يو سو حجي سويل كاسم عنا انتغيل كاغمان. هو سمعكم يدلو يا سمعكم. يا أمو Thank you. اسماعيل نباخ أحمد كسحجتي كبهال الصنحة اللي خيال لها ترأستي خيال لها تهزبي تبوشت بقى تازق الرف زلون تبسنك مقراف كملت فقدوا هاجرات تبتات ينزل هزبن عدهم الله زي كعلن زلاتو إيدي إيدكا إيلو أما هناك هاجرو ترى تصوت زي كعلن فرق حزبي إرتراء زبلانة قد حجوكم حدا كاباتهم لعل فرق حزبي إرتراء بزلو إلى أما قطعت ينيرة جن زي عرف كتصالي برساتي زبلو سلزخوانا إزي زلمو كلتيو كلا على أي كألن كساع كندز زأكل تعفينو ناتجفن كله جي آخر نابز خبص حوز خير انتايو سلام انتايو زي العلزل زين العلزل لنا إيتي حتى مو رئيت خابز هابنا well actually أنا كابا شايز ولا بالدفاع غير سي خالوت كي خمهرون كله نفع بوتانا تما هراي حسكا خستمي والله خندينا enjoyment هم زلوسي أنا بحكي تاشمي خوينة يعني أنا وطامي زارب قلتي فحقول له باشاي عن ستوري هنغرقكم يا سي ما مهراني أنا سي هيك قارصو كسابتا خبز هذا الدل زروحهم كلها سي صراحة زبان نجر كي صراحة كويس مهرني ريان قال يوم إن ثم ما مهراي ما عايز مهروني لا هراي بس يوم سايق تمهارو خوينو تمهارو خوينو مسي سايق بحد كلاس كوف إنا مالتي يعني ما مهراني ذنوب يا اجي نصوم انتهي لهم نسي አይፈለጥ ቃን መምህር ብኮን ካን ካሎ ከተምህርኒ ከተማሃርን ዘለዎ ፍልሊሲ ስኻ ይርዳእካን ኢሎም which is true يعني which is true ስለዚህ ተፈተን حقهم ቃል حقهم يوم يعني حقهم يوم حجي بقى كل بعد سياسي طبعا خلص انا خدوت الاناليسيس اسسمنت انا خدوت المالسي ابتروح بوتا تابي أبي
أبي تمكرتها أبي زقات أمنا ومصدرنا خوينا أبي ردا أزجي جميل كاسي كوميتاتيو نيرو جينا سي خبز كله سي انتاي تما كان تاي فيجر كان هيل كاني أنا كلتا سباتي سمع هو نسي سلا تسمع معه ببينا أبي كندي ساعاتي في اللي نقولهم تزاربو سي جن تي أنا زحسبو ويكان كل جزيه ويكالو بوتاتا زبالكو خويني يعني ما سي هذا لوطي سي بحلفي وشاوي لوطي ናይ ወፃኢ ሽግር ገጢሙካ ከምዚ ኤርትራ ዝነበርና የመን ቃልሶ ዝነበርና ኢትዮጵያ ጎበጣ እንተኮይኑ ኢዚየር يعني ኢዚየር ካምፔን ጌርካ ሰብ ክትዕግበሉ ኮሚና ካኒ ዝበዝሕ ሰብሲ ብኸምኡ ዓጊቡ يعني ናይ ውሽጣዊ ታሽሙ ለውጢ ከተምፅእ ጌሲ ከቢድ እያ ምክንያቱ እንታይ የድልየካ يعني ወሳኒ ዝኾነ ረቃሒ የድልየካ ንሱ ካኒ እቲ ኮንሰንሰስ ዝበሃል يعني ኣነ ያጋዞም ክልተ ሰባት ተዛረቦን ሲ በቲ ኣነ ናተ ኣገባመታ ወይ ከዓ ኣነ ዝብሎ ሰማዓ ኮይነን ዝረኸብኩን ያሲን እንዳይሉ ሲ ናትና ኣይኮነን ክንብል ኣይከኣልናን ኣለና ገና ኣይሉ يعني ናትና ኣይኮነን ክንብል ኣይከኣልናን እዚኣ እንታይ ማለት يعني ኮንሰንሰስ ክንበፅሕ ኣይከኣልናን ኣለና ማለት يعني ካልእ ሃመንዩ እዚ መጨረሻ ተዛረበ ኻኒ ኮንሰንሰስ እዩ ትሽግርና ኢሉ يعني ኢዮብ ይመስለና ኢዮብ ካኒ يعني ኮንሰንሰስ እቲ ሽግርና ኮንሰንሰስ ክንበፅሕ ኣይከኣልናን which is true يعني ምክንያቱ ዝኾነ ይኹን ብሬክ ስሩ ኣብ ሓደ ጉዕዞ ናይ ለውጢ ክህሉ እንተኮይኑ እቶም ፎርስስ ናይ ቼንጅ ፎርስስ يعني vital forces of change ዝበሃሉ ነገር ኣሎ يعني እዚ ህያው ዝኾኑ ህይወት ዘለዎም ሞሬዲ ዝኾኑ ከዓኒ يعني ኣብቲ ዝኣመኑሉ ሲ ኮንትሪቢዩት ዝገብሩ ወይ ክሳብ መስዋዕቲ ክኸዱ ዝኽእሉ ፎርስስ ማለት እዩ እዚኣቶም ሲ ዝወሰኑ ዝፀንቀቖም ማለት እዩ يعني ሕጂ በጋ እታ ምስናተይ ሲ ከመይ ጌራ ተሰማሚዓ ክነግረኩም أنا بقدر سيم حتى نيرو حد وتا تلاعيلو سي سلمتايو تطوي نازل لنا هذا اللي حتى مستحاتات كله وين كاب حبرة السبناسي كاب حبرة السب إرترا قبيزون لحبرة السب سي مخاخفت وصاني قطري زون وومني وصاني زخونة الشنخ ناي حزب ناسي يعني أي سنكغنا له vital force of change كخون ኣይከኣለናሎ ኣይቀበፀናሎ يعني በቲ ተፈላለየ ነገራትም ከም ምክንያት ገምፅዎ ዝነበሩ ብርሃነ ብዙሓት ጠቃቅሶ ዝነበሩ እቲ ህዝቢ ሲ ከምዚ ኣከባቢ ዘሎ ማለት ዘይገበረ ወይ ዘይተስእ ክትብሎ ኣይትኽእልን ኢኻ ዝብልዎ ዝነበሩ ኩሉ ነዚ ዝብሎ ዘለኹ ይምልሾ ይመስለኒ ወይ ከዓ መስኡ ክዋሰብ ዝኽእል እዩ ባህላየ يعني حجي بقى انتهي هو نحن ابقوا عزونا يعني ولو ان كيت مهرنا كلنا نفلطو قداي يعني نسو هان كونسنسس ناي مفتاري شجر كم زلنا يعني اب تاريخنا سي كونسنسس نبصح حسيب بزح غزيات شجرينا يعني كان كانوا نفلطينا غاني نفلطو سلازخونه يسي يعني حامد ادريس عواتي سوي حامد ادريس عواتي سي خيجمرون كله سي جنا تيتي خيتوكسون كله سي هذه حجي تبرقسنا نزلنا زي كونسنسس هاجراو كونسنسس نحرا زي رهيبو كوتا يجيني نيوز ولا زمان نغيرو يعني من نغيرو قد نتا ايرترا سلاز فلطاي يعني نتا ايرترا اقيمو زلو حيلتات ويكا اقيمو زلو حبرتسبات وكله سلاز فلطا زنبرنا ابزي سي نقح سلاز خمس سلاز زنبري يعني هو زبالي اولي كوننا حجي بقى خابو حليفو قارب يعني ابي قدمو زنبري غزنا خمانسي سي كونسنسس ناي مبصحي ويكا يعني ما خلاي سممي ويكا ما خلاي فتح نخلو عقب المنارات 100 عقب ايكيلين جنكا بكمبرومايز بحدقتانسي ما خلاي مرقز ويكا ما خلاي بوتا حزلو يعني نخبط صح صقمات نيري يعني بربعتها زخي زنبرين تاشمو اما شرشا طبعا بصح تخايلو زي اندبندنس بلوك
ዝبሃል ወይ ከዓ ቀፅሪ ነፃነት ዝبሃል يعني اتليست سي ኣብ ሓደ ነገር ተሰማሚዑ ታ ፌደሬሽን መቀበል ንሳ ታ ኮንሰንሰስ እንተዘይትነብር ኣይ ምኾነትን ነይራ ማለት እያ ኣይ ምኾነትን ነይራ ዋላ ግዜያዊ ትኹን ዋላ እውን ካልእ ረቑሒታት ወይ ከዓ ካልእ ፕሬዠር ካልእ ሌቨሬጅስ ኣትይዎ እውን እንተነበረ ብሃይለ ስላሴኒ ብደገፍቱ ደገ ዝነበሩ በኣሜሪካዎም ነይሩ ዋላ በገለታት ደገፍቱ ዝነበረ ፀቕጠትን ዝነበረ ተኣሽሞ ይኹን ኣትሊስት እቶም ኣብቲ ኮንሰንሰስ ከኣትዉ ዝነበሩ ሸነኻት እሞ ምስ ኢትዮጵያ ክንከውን ኣለና ብዘይ ቅድሚ ኩነት ዝብል ነበረ ሸነኽ ያኔ ኣብቲ ኮምፕሮማይዝ በፂሑ ያኔ ታት ኮንሰንሰስ ነይራ ተበፂሓ እያ ድሂሩ ላኪን እናፀገመና ከይዱ እያ ብረታዊ ቃልሲ ምናልባት እቲ ዝነበረ ሃዋሁ ዝነበረ يعني اوبشنز ሪታት ምናልባት ፀዲቦ ኸውን ስለዚ ኣይከኣለን ስለዚ ኣይከኣለ ኣብ ምርፃም ኢና ከይድና ያና ኣብ ምርፃም يعني سي يعني ሕቶ ናይ ምግባት ወይ ከዓ ናይ ምብራሕሲ ብኮምፕሮማይዝኒ ብልዝብኒ ብገለን ዘይኮነሲ يعني بخالة أجابة يعني بفايلونس يعني بفايلونس ببرت يعني يتخيل يعني السؤال يعني كنا أبيك بتحنا خمس الله كلها نبذ حجب زي ديتيلز كنا أتو أي كنا يعني قال أي جزء أب تاريخنا ما أسي كونسنسس ترقيبه يعني كل جزء يعني أنت زري الله أب تاريخك تمركزك خابو زوسد أب النتات تمركزك زي تجبر أسسمنت ويك أرجنجما يعني قنع زخونه مدمدم تاتات كبكا كده قنع زخونه ويكا خواص زخيلي كونكلوجنس ويكا مدمدم تاتات كبكا كده نيه حجي بقى يعني ابتي دحرتي تي 1947 كومبرومايز مستحرمه 1962 مستحرمه يعني مستقبطت دحرو بقى زبص تاشويتات ابتي زنبرو ابتي فحل كان ناي مخان يعني ابي تقداي زي بانكدوت الذي نريو زنبرنا وي كان احنا تفكرنا يو اغبابي سي بولقسب درجه انت زي كوينسي يعني بأكوبي كا بزقتح بكومينال درجه يعني بحبره ايكونومياوي درجه عقبت تبصيح سي كونسنسس صحيح قال كسب 1994 1995 يعني السوق أنا أبي إثيوبيا زوم صو نجري أنا تي إلتي يعني أبي إثيوبيا تقوم زنبرة أبي إثيوبيا تعيش زنبرة ويكاب بصراحة ديو بجلديو يعني إثيوبيا لإيرتراوي عن حما غير نبرتني يعني على تي كل صراحة تاريخها تكالات تاريخها جلد تاريخها يعني كم شامو يعني زي كم يعني حرازي مرحو الشنغسي وتي رئيس تي وساني زخونه بوتاتاون بعد يحزو اب ايكونومي ديو اب تكنيك ديو اب جلدي انقاذ بان ነገር አይነበረና ጽቡቅ ነው ኤርትራውያን يعني ሕጂ እዚ ማለት ሲታሪም يعني ድሕሪ እዚ ስርዓት ናይ ኢትዮጵያ مسفرسه يعني ابي እሞ يعني ابي ሕንፍሽፍሽ ወይ ከዓ ደርጊ مسمፀ እሞ ደርጊ ዝወሰዶ ስጉምትታትኒ يعني الينيشن نسوز التأتاتو الينيشن دي يعني أتي يعني أبي عسرت حمش عمت نايبرتاوي قالسي كرر صديق على كونسنسس نخوني عدل ترغيبه مالتي يعني انتهي ترغيبه يعني هنا عملت تي يعني ايكونوميك ادفانتج ايكونوميك انسنتيف دي غيرتات زنبرو شنخات ابي إثيوبيا يعني أتي زنبرو ويكاني خمس اجمو زراعيو سرعات سي واصاي هم زي كونه خوينو كان مجرشا هوني يعني مجرشا كل جزء يعني هذا سبارك ليكا يعني ويكا هذا دراماتيك زخونه ترخبو نت ነገር ንخغفل يعني سي بويلين بوينت نخبصه زدريلو يعني ناي جنرال امان عندهم مهرام سي توم زرع على تاشما ابي مفردني افتشان اتيوم زنور ايرتراويان كم بعلي بروفيسور بركات حبتميرا يعني بركات الكا حسابي سو موائل الكا ابغلب حبتنا كوميشناتني ناي مصراي ناي متحسساوي بوتا زنبر زياتهم شك يرم ريوم تقداي سي اتزو لونغر يعني تي زدل زنبر بسنت كان زي ولو
ترى يعني نحن بقى يعني مقاومات قلتات الناقة في غير مسرائيل أتي درجة أني إكسبيرينس سلا زينا برو فايلنس راح بعمل راح تزي يكون بخالي شجراتنا مفتاحي قداي سلا زينا برو فايلنس أتي يعني بمدر عامي ويدو لأن يحدو الناس رعامة أبي يتراونا مدر عام أتيو حلو حلفو انتهي يعني ناتو اعتقبراتنا قالت اتيو أما خلاص مرة بسلكنا بيانو منسات كحنقو سلازي قبل إذا بقى نتي تاشلك عبدي كمي أبتونيزيا ياسي يعني حدا شقات أي مسكينة دراد دوكو يعني سي بعربية ناي حملت دي ولا قالت ولا كل زبير سي نسا مسح دقو نفسه حريرو نتي تعفينو زي نبر خبزنا إيرا تراويان تعفينو زي نبر تاشيو يعني خفلح من خدم في الزقبرة بخوا عينت كوين يعني أديتها بس مراسي نعاد أبزاق إدمي كنت تموت ممات زي تفكاسي أكيد كابتن حواتك مستوعباتك ممات حي شيلون يعني ناي معلتنا حدا معلتنا كلتا معلتي سنقوم هو سنقوم تحيزن زلا هو مفلط أنا يعني ثلاثة إذا بقى 1995 حدا كونسنسس بتحكي مالتنا خلا يجزي تاريخنا يا رترايا حج بقى إذا كونسنسس إذا كونسنسس دي طبعا يعني هجر نصا هوص خيل يعني سيما سيما سيو دلما سيو قد يعني ابي جبهه يتحوس ولا ابي حزبا غنبار يتحوس بزي قدس تو كونسنسس زمصو انت يعني من انسان ايرتراني تتقبر زخل تو فايتال فورسز نايل هي وزخنا نايل لو حيلي يعني ابي يعني سقاب مسواتي سقابي صدرها دربي خاني بتسكا دربي خان كيلكات نادسي تسام مسواتي كسلف كم زلوا عجيب زوص قضيه يعني ازي هات اخاقي ولا وينزي تي ابدا اوشتي دنبيناي قالسي وي كبرتا وقالسي زنبر قلطمني نني حدكا متحقاقن متمهرامن وادي يحلو مጨረሻ سيحيد شعات تبيتين تسعان حدا تنبسيخي إلنا يعني كونسنسس دي نزو أمسيو مالت يعني حجي وين يعني باكي إذي خمسة عينتي كونسنسس نحن دا خلصح زي تخيلو انت زي كيلو يعني حدا تكال وكأنتي والقاوي يخون قلي يخون انت بي حتى زنبر يعني داويت يعني سي جبهة ويكابرتا وقالسي كمرح زخيل زنبر تاجو زي زمن سياسي جنفينو سي زخودا ويكسسلا كل ቦታ ይኮይኑ ነሩትና ብረታ ቃልሲያን ሕጂ በጋ ንዕኡን ከምኡ ዝኣምሰለ ኮንሰንሰስ ከምኡ ዝኣምሰለ ትካል ንክፍጠር እዩ ኮንሰንሰስ ዝድሎ ዘሎ ኮንሰንሰስ ብመን ግድነት ኣይኮነን ያኒ ኩሉ ማለት ብረፈረንደም ጌርካ ወላ ውሽጢ ዘሎ ድዩ ወላ እንኳን ዘሎ ወላ ገለ ድሎ ይፈል ቶም ዝጥዕሞም ያኒ ዛምለቶም ክረኸቡ ዝኽእሉ ሸነኻት ንሕረዳ أبدي حدا كونسنسس بتيهم وني حدا تكاف جورو خيلهم لازم نسياتي نبعال سولومون يعني نبعال سولومون يوهانس يعني في كترنا في ذخيلي حسابني يعني حدا أورجانايز دي سنتر كتفتري يزلك يعني نذخ جبر ذخيل كونسنسس يجي تشيلنا ذلهم جورو زين خيل زلنا أبكل إتينا ذل لا تود به حيلتات تجبر يسألن ولا نتي كابتن تود به حيلتاتي قميصون وصي زلو تصباي كون زلو سايلنت ماجوريتي دي جلز بهال نجر يكون كجبر أي كألنا ذيك أبدي يزعونون إتينا ذل يعني of course أنت زيرو بقى أنا انتهي ذل يعني انتهي ذل I hope باشاي بتهريك نصوم من حيوان زي نجر يعني أتي يعني زيرو زدلو زلو يعني change for its own sake هيكون يعني ليه بجزار وزيز خون سلزلو هيكون يعني سي إلا ما يكون له يعني بمنتهى غيرنا نتقال يعني بفتحيني بحقني بفتحيني خلنا يعني نهزب خلنا برزخلي متكعتا يدخون زلو انتهي بخاله أزرار انت تقول خاسي يعني سي زيركاسي يعني حبره إيكونومياوي لوطي خاتدل زلها ازي زكايدل بفتحني بحقين ازي زمحادرلو قدامه تكون زلها بقى يعني زخل زبال زل بقى يعني بي انكدوتال اناليزيس ديو كده ديو
إذا نتبذ زي ما كان رشاز بلاد الله هو نتبي مهاني ني باشا هو قد هو عمقها إذا عينتي كونتكست اللي إحنا زي بالنهاني ولو طون أنت مسيخ القطعة حيكيدني ولو نسينا بالنسي بسبونتانيا زي حيدي لا نتكلم بعلي unless كوريتان أنت زي كويني يعني unless ودع لي حيث كي عوتي خيل نير يعني على حجة كعواتي خلال نيرو كان لكن كان بعد حج موسى كان بعد قلب حالة تبرع تاجوز قبره يعني بزي زي كونتكست حج العليا زلهم نخال هاي جزء رسالة هي جزء تعمق على اللوازم لا زلهم حبر بوليتيكاوي يعني قصري وي كان كونتكست نحن خطقهم مطلوز زي كيلكا يعني خفشي لي غير يعني it won't succeed يعني it won't succeed كعواتها يخيلين يعني فلازم زي زلوا بقى حجي يعني حتى هم اللي زلوا حتى أبايتا زلوا اتليست تيدقز الذي قال دي على كونسنسس بس حلو كونسنسس دي عادة تكالك يقبر اللو ما تاني دي زز بهايني زز قبسنتي يعني كسر علني ناس اورجنايز جيروسي يعني تي يعني نبي دايناميكي فورس يعني يعني كسر زغير ወይ ከዓ ከስምዕ ዝኽእል ዳይናሚክ ዝኾነ ሓይሊ ወይ ከዓ ድምፂ ንክኸውን يعني እዚ ሰንተር እዚ የድልዮ ኣሎ يعني ሰንተር እዚ እንታይ ከምፅ يعني እቲ ሰሎሞን ድዩ ዋላ ረዳኢ ዝብሎ ዝነበረ يعني ናይ ዜና ጉዳያት ክመፅእ ኣሎ ናይ ገለፀ ክመፅእ ኣሎ ናይ ገለ ክመፅእ ኣሎ ብዙሕ ነገራት ክመፅእ ኣሎ يعني ብዙሕ ነገራት ክመፅእ ኣሎ ምክንያቱ ለውጢ እዚ يعني هذا باكيج يعني هذا نحن حد الزملاء باكيج نحن زي كوينو يعني لو طفوا خمس سايك يدين سكسي ويكا عوض خمس سايك يديني أي كيديني يعني سلازي بدي ساعتي تي زخون زلو سلام انتايو نتي زي اللي عزلو زبل حتو فمالي سو أمني زمت سبقا أبتومي نايزي رقو حيتاتي حطوتات كبلش زهولو شنخات مالتي يعني ناتي برتاو قالسي هول له منالبات كابز بيرات رادي شعو جزي سي عسرا خميتي وين يأمن نيرنت زخونا 1960 يعني تومي أبي كايرو زنبرو 10 سنة 10 4 سنين كوفي لهم تفاقد وخوينا مسي حدا وساني وسيدم تاجون تزي قبروسي زي عسرا خميتي سي كما يقولوا يوك متوكلة يعني متوكلة الحجو انا سيم ثينج يعني ذات واي انا كل جزء يعني ان ذا باك دروب ناي حالفه تاريخنا ناي حتى تمكرتات نحردا زي تنكيناني نحردا يعني مدام تاتي خنبص انت زي كي ناسي يعني كل تيوري كوينيو تطوخ بد يعني وي كان انا خدوت اناليسيس كوينو يعني نمبال تنولو خمس على انا قال نقول نوعين يعني نمبال تولو كان ولا انت امباكت كله زي كي الكويني يترف مالتي يعني ስለዚህ በአጠቃላይ እሱ ይሆን ዘሎ ስለምንታይ ዘይ ዕደብ ዘሎ ማለት ኮንሰንሰስ ኣይብለደሎ ናሽናል ኮንሰንሰስ ውንሲ ዋላ እውን በተዝናእሰ እንድሕር ደኣ ንህዝቢ ዝውክል ኮይኑ ምዃኑ ዘበገስካዮ መልእኽቲ ህዝቢ ክገዝኦ ዝኽእል እንተኮይኑ ናይ ቁፅሪ ነገር ወይ ከዓ ናይ ቦታ ነገር ተፍሽሎኒ ክፀልዎም ወይ ከዓ እንታይ ገብሮን ኣይክእልን እየ ክግዛእ ይኽእል እዩ ኣቕሓ يعني صبوا انت خوينو ادفرتايزمنت صبوا مخانو ادفرتايزمنت زخوينو يعني اشعتي مليونات زخفلنا ادفرت مثل حوي بعد توري سلازم بصح يعني ابزل خيال لي خاي ابتا خامس دلتك غزي هلو يلك ترخبا يعني تغزا يقد تغزا يعني ابز بوليتيكاوي سرحيتات ونسيو خمي يعني بزح لوط يلن يعني لايف از ذا سيم يعني حدا بحدا فلوس زغونه باترنس እዩ ተገዚኡ ዝኸይድ ህይወት ወዲ ሰባት ደቂ ሰባት يعني ስለዚህ በሓፈሽ ኣነ ከምኡ ኣተሓሳስብ ኣይ ሆፕ ነታ ታሽሙ ነታ ሶሾ ኢኮኖሚክ ኣስፔክት ናይ እዚ ኩሉ ንብሎ ዘለና በዘይክኡ ክዕወት ዘይምኽኣሉ ኣብዚኣ يعني ኮሜንት ክትገብር ደልየካ ኣለኹ ወይ ከዓ ይምሕፀን ኣለኹ ባሻይ يعني ቴንክ ዩ መምህር ወዲ ኣለኹ ثانك يو اسماعيل ብዛዕባ ኮንሰንሰስ ብዝምልከት ካብ ቅድመ ብረታዊ ተጋድሎ
ክሳብ ሃገር ነፃ ትወፅእ እንታይ ነይሩ እንታይ ነበረን ከተርእየና ክኢልካ ኣለኻ እቲ ተጀሚሩ ንግዚኡ ንኹን ኮንሰንሰስ እቲ ዝተረኣየ እቲ ኢንዲፐንደንስ ብሎክ ኣብ ዝተሰርሓሉ ግዜ ነይሩ ግን ቀፂሉ ከዓ እቲ ምፍጣር ኣብ ጀብሃ እንተሪእናዮ ብረታዊ ተጋድሎ ጅማሩ ድሒሩ ኣብ ክፍልታት ምስርዑ ድሒሩ እተን ክፍልታት ንምውሃሃድ ንምስራሕ ቅያዳ ልዓማ ንባዕሉ ኣነ ክሪኦም ከለኹ ኮንሰንሰስ እዩ ነይሩ ምክንያቱ ኩለንተን መሪሕነታት መርጅ ገይረን እየን ክሳብ ሃገራዊ ጉባኤ 71 ዝካየድ ፈሪሐንኦ ማለት እዩ ግን ኩሉ ግዜ ዕንቅፋት እናጓነፎ ይኸይዱ ብሪትታት እናኣተወ ክሳብዚ በፂሕናሉ ዘለና ደረጃ ሕጂ the importance of consensus ከተርእየና ፀኒዕካ ማለት እዩ ስለ ዝኾነ ብውሕዱ እቲ ኣብ ደገ ዘሎ ዳይናሚክ ዝኾነ ከስምዕ ዝኽእል ሓይሊ ኣብ ምህናፅ ኮንሰንሳስ ዝሓትት እዩ ኢትካልና የስ ንሱ ክሳዕ ዘይሰራሕና ከዓ እዩ ዝመፅእ ዘሎ ናብቲ ኣርእስትና ናብቲ ርእሲ ወግዕና ክንለዓል ኣይንኽእልን ኢና በብውልቀ ክለዓል ዝኽእል ንሱ ከዓ ድማ ኣይኮነን እዩ so እሞ he has Ismail has invited you to give us the conclusive idea of this topic. Okay, thank you guys. يغنيلنا بطعم صبغ نير الصفوف ريكورد انتخنا كمان discrepancy زي بلو حلاف زلات زي بلي ولا جيجا يحلو اندحري سموز كوين تنجر ريكورد كون كله سوي مهارلو يخيل مالتي ምክንያቱ ዓቕምኻ ክትገብር እምበር እዚ ዓቕምኻ ይትገብርን ኢኻ ግን እቲ ዓቕምኻ ክግምገም እንድሕር ኮይኑ ከማን ናይ ግድነት ሰለል ዝበለ መሴጅ ክኸውን ኣለዎ ነቲ ህዝቢ ሸውሃት ዝኸፍተሉ ክኸውን ኣለዎ ናይ ሎም መዓልቲ ኣነ ተሓጒሰ ብጣዕሚ ምክንያቱ ከምኡ ስለ ዝነበረ ናብቲ ጉዳይና ክንኣቱ ግን ባሻይ ሓንቲ ክዓንቅፈካ ዮሃንስ በርሃ ኣትዩሎን ኳ ድሓን መፃኻ ቀፅል ባሻይ حر سلام سلام ثانك يو مهري ፅቡቕ ገፅ ንፈቶ ርአና እንታይ ኢለ ነይረ እቲ ዝወዓለ ብጣዕሚ ስሙስ ስለ ዝነበረ ረከርድ ንክኸውኑን ብጣዕሚ ፅቡቕ ነይሩ ማለት እዩ ነንእሽተይ ትኹብ ኣቢለ እቲ ተባሃለ ካብቲ ተባሃለ ክጠቅስ እየ ምእንቲ ዳሕራይ ኮንክሉሲቭሊ ክሳይ ምግባር ሰመራይዝ ምግባር ክጥዕመኒ ምእንቲ ዘርእስጊ ካብተን ዓበይቲ ነገር ተዛረበን እንታይ እዩ ኣብ ውሽጢ የለናን ንሕና እቲ ኣገዳሲ ዝኾነ እየ ዝጠቅስ ዘለኹ ዓቕምና ኣይረኣናየን ንህዝብና ልሳንና ዘረባና መልእኽትና ጎስጓስና ንህዝቢ በፅሖ ስለዝየድሎ እዩ ተቐንዲ ነገር እየ ዝወስድ ዘለኹ ማለት እዩ ካልእ ኢሉ ነይሩ ንሱ ድሓን እዚኣታ ኣገዳሲት ገለ ዝወሰድኳ ማለት እዩ ካልእ ያሲን ዝበሎ ከማን ኩነታት ውሽጢ ኣየፍቅድን እዩ ነቲ ህዝብና ክለዓል ስለዚ ክንስንክት እንታይ ይበሃል ክንብርኩት ዘይክንብርኩት ኣብ ማይ ንብፅሓ ስለዝኾነ ነቲ ናብ ውሽጢ ኣይነውድቆት ነገር ንሕና ዝግበር ንግበር ህዝቢ እንፅበዮ ህዝቢ ይኮነን ኣብኡ ዘሎ ምክንያቱ ብጎረርኡ ተሓኒቑ ስለ ዘሎ ባህላ እዩ ማለት እዩ ኣብ ልዕሊኡ ድማኒ ካልእ ብልሓታት ስለ ዘሎ ማለት ብወያኔ ዝመፅእ ብገለ ዝመፅእ ስለ ዘሎ
ነቲ ህዝብና ሲ ኣብኡ የለን ዳርጋ ፅባሕ ንጎ እንታይ ክንከውን ኢና እሞ ኢሉ ሲ ናብ ስርዓት ዳርጋ ብኔጋቲቭ ዘይጥምተሉ ኩነታት ብዙሕ ስለ ዝፍጠር ኣብ ሽግር እዩ ዘሎ እቲ ህዝብና ባህላ እዩ ማለት እዩ ዕቁባ ዝግድቡስ ካብ ዝበሎ ድማ ታሪክ ናይ ስርዓት መፃፃ ናይ ስርዓት ስልጣን ክንፈልጦ ኣለና ንፈልጦ ዲና ነዚ ስርዓት እዚ ብሓቂ ዶ ነደልዮ ኢና እሞ ንዑ ፈሊጥና ዲና ንቃለስ ዘለናስ ስኽልና ኢና ክሳይ ንገብር ዘለና ስለዚ ንሕና ፀላኢና ብደንቢ ጌርናሲ ኣይፈለጥናዮን ባህላ እዩ which is very good ማለት እዩ ናይ ወዲ ድቡስ ማለት እዩ ከምቲ ወለዲ ንደቆም ዝፈልጥዎ ሲ ንሕና ድማ ፖለቲካሊ ነቲ ስርዓት ከም ሓላፊ መጠን ክንፈልጦ ይግባአና እዩ ንፈልጦ ዲና ባህላ እዩ ሕቶ ዓብ ሕቶ የቐሚጡ ዘሎ ማለት እዩ ክንምልሾ ኣለና ሓቂኡ ብዩኒፎርምሊ ንፈልጦ ኣይመስለን ንኩላትና ሲ ብሓባር ንፈልጦ ኣይመስለን ንፈልጦ እንተንኸውን ናብ ጥራይ መተኮርና ነርና እዩ እቲ ክሳይ ማለት እዩ ካልእ እቲ ናይ ዳዊት ዝበሎ እዩ ማለት እዩ ዳዊት ድማ ህዝቢ ኤርትራ በልሕ ምዃኑ ሓያል ምዃኑ ተቓላሳይ ምዃኑ ይገልጽ ማለት እዩ እቲ ክድምድም ከሎ ግን ሃገራዊ ምሕደራ ኣይበፅሖን ኣይተለማመደን ህዝብና ዝብል ቅሬታ እዩ ዘለዎ ማለት እዩ ስለዚ ናይ ዓበይቲ ቦታት ምስላውን ኣምፅኡ ናይ በዓል ባሻ ዓይነታ እዚኣቶም ከዓኒ ልክዕ ንዑ ብዝመስል መንገዲ ርእይቶ ከም ዝነበሮም ሃገራዊ ምሕደራ ከምዘይንፈልጥ ሓቢሮምና እዮም ኣቦታትና ባህላ እዩ ማለት እዩ ስለዚ ነዚ ኣፅናቲ ስርዓት እዚ ከዓ ኣብኡ ክንበፅሕ ዓጊቱና ስለ ዘሎ ዝግበር ክንገብር ኣለና ባህላ እዩ ማለት እዩ ኢዮብ ዝበሎ እንተልዩ ድማ ኣገዳሲ ነጥቢ ኩነታትና ክንፀር ኣለዎ ባህላ እዩ ኢዮብ ፀላኢ ንሕስያ ከምዘይብሉ ክንፈልጥ ኣለና ማለት ነዚ ፀላኢ እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ክንፅበዮ ይብልና ፀንቂቕና ክንውዳእ ኣለና ብዛዕባ ፀላኢ እዚ ባህላ እዩ which is very important ነጥቢ እዩ ምክንያቱ ዘይፀንቅቕና ብዙሓት ስለ ዝኾንና ማለት እዩ የማን ፀጋም ንብል ናብ ካልኦት ነስተብህል ኣብዘይ ጉዳይና የማን ፀጋም ስለንብል ገልታዕታዕ ስለዝንብል ንዕኡ እውን ንሕስያ ስለንገብረሉ ሕጂ ከምዚ ይገብር ኣሎ ፀጊሞ እምበር ዝዓይነቱ ምክንያታት ኣብኡ ስለንፀጋጋዕ ገለና ስለዚ ነዚ ስርዓት እዚ ፅቡቕ ጌርና ተኣሳሳሰር ማለት እዩ ምስ ናይ ወድቡስ ፅቡቕ ጌርና ፀንቂቕና ክንፈልጦ ኣለና ባህላ ፀላኢና ማለት እዩ which is very important ማለት እዩ ኣገዳሲ ዝኾነ እዩ ዳሓራይ ንሱ ዘለዎ ትሕዝቶ ብምሉኡ ምስኡ ኣሎ ማለት እዩ እቲ ሰራዊት ምስኡ ኣሎ ሴኪሪቲ ምስኡ ኣሎ ገንዘብ ምስኡ ኣሎ ሜድያ ምስኡ ኣሎ እዚኦም ኩሎም ምስኡ ስለ ዘለዎ እቲ ለቨረጅ ኣብኡ እዩ ዘሎ ስለዚ ንሕና ከመይ ጌርና ለቨረጅ ከነማዕብል ንኽእል ሓይልና ከመይ ጌርና ከነሰው ንኽእል ክንፈልጥ ኣለና ባህላ እዩ ማለት እዩ በዚ ምክንያት እዚ ንሕና ንህዝብና ክንበፅሖ ስለዘይንኽእል ህዝብና ክንለዓልየል ኣይከኣለን ባህላ እዩ ማለት እዩ ካልእ ሰይድ ዝበሎ ነገር እንተልዩ ኣባና ጥራይ ኣይኮነን ይብል ማለት እዩ ኣስፊሑ ይሪኦ ካብ ዓድና ንላዕሊ ሰይድ ማለት እዩ እንታይ ማለት እዩ ዋላ ፓን ኣፍሪካኒዝም እንድሕር ሃሰስ ኢልና ርኢናዮ ዘሰይም ሲትዌሽን ኣብ ካልኦት ሃገራት እውን ይርከብ እዩ ዘሎ ስለዚ ፀቢብ ኣረኣያት ክህልወና ይብሉን ኣብኡ ኣብ ፀቢብ ኣረኣያ እንድሕር ተሓፂርና ፍራስትሬትድ ክንከውን ኢና እሞ ተስፋ ክንቆርፅ ኢና ባህላ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ጉዳይ ኣስፊሕና ንረኣዮ ወረባብትና ዓለም ለኻዊ ኩሉ ነገራት ንርአ ካልኣይ ነገር ናብ ኣይዲዮሎጂ ድማ ኣይነተኩር ንሕና እቲ ናብቲ ሃገራዊ ጉዳይ ተራ ዝኾነ ክንገብሮ ንኽእል ዓቕምታት ዓሚቕ ዘይኮነ እቲ ኣይዲዮሎጂ ነተን ውድባት ነተን ድቃዳደማ ንስልጣን ዝምልከት ጉዳይ ስለ ዝኾነ ሕጂ ንሕና ናብዚ ናብኡ እንተዘይፃዕቕና ይሓይሽ ዝብል እዩ ዘለዎ ማለት እዩ ዳሕራይ ከዓ ኣብ ልዕሊኡ ኢትዮጵያ ከምዝሃሰየትና ድማ ይጠቃቕስ ኢትዮጵያ ሃዝያትና መራሕቲ ናይ ኢትዮጵያ ንዓና ንድሕሪት መሊሶም ንኤርትራውያን ናብ መስፍናዊ ስርዓታት ናብ ሃይለ ስላሴ ናብ ደርጊ
ናብ ከምኡ ዝኣምሰሉ ዞም ሕጂ ዘለዉ ላዕገልጠሙን ከይተረፈ ስለ ዝመለሱና ነዚ እውን ክነስተባሃለሉ ከም ዝግባአና ይጠቅስ ማለት እዩ ሽግራትና ይጠቅስ እዚ ኩሉ እዚ ስለ ዘሎ ንሕና ከነፅንዖ ስለ ዘይከኣልና ድማኒ ብጥርናፈ መልእኽትና ክንልእኽ ኣይከኣልና በዓላ እዩ ማለት እዩ ካልእ ዕላልና ይብል ክውስቲ ከሎ ናይ ቀደም እዩ ንሕና ንዛረቦ ኩሉ ናይ ሕጂ ኣይንዛረብኒ ኢና ማለት we are not modern ማለት እዩ ይብለና ኣሎ ማለት እዩ መልእኽቱ ከመሓላልፍ ከሎ ከም ፍታሕ ንህዝቢ ንህዝብና ከነንቅሕ እንተደኣ ኮይና ነዚ ኩሉ ዝተብሂልና ካብኡ ተበጊስና ንህዝብና ከነንቅሖ ክንቃለሳ ኣለና ኢሉ የቕርብ ማለት እዩ ብርሃነ ረዳ ዝበሎ ነገር እንተልዩ ድማኒ ምልካዊ ስርዓትን ስጉምትታቱን ኣይተረዳእናን ህዝቢ ንመግዛእቲ ለሚድዎ በዛ ዝኣክል እቲ ህዝብና ስለዘይተረድኦ በቃ ካብኡ ዝሓይሽ የለን ኢሉሲ ለሚድዎ እዩ ነቲ ተኣዚዝካ ምኻድ ከም ዝለምዶ ኮይኑ ኣሎ ህዝብና ህድማ ከም ልሙድ ኮይኑ ማለት እዩ ማእሰርቲ ራዕዲ ፍርሂ እዚ ኩሉ እዚ ዳርጋ ናብራ ናይቲ ወዲ ሰብ ኣብኡ ኮይኑ ስለ ዘሎ ካልእ ኦልተርናቲቭ ከም ዘሎ ገይሩ ኣይወስድን እዩ ድሕሪ ደይጣዓሞሲ ይሃድም ማለት እዩ ክሃድም እዩ ዝደሊ እምበር ክቃለሰ ኣይኮነን ዝደሊ ወይ ከዓ ተኣዚዝካ ምኻድ እዩ ሽግር ኢሳያስ ኣይኮነን ባህላ እዩ እቶም ይብል እቲ ህዝቢ ማለት እዩ ልክዕ ከምቲ ቀደም ንሃይለ ስላሴስ ብሩኽ እዮም ፃድቕ እዮም እቶም ኣብ ትሕቲኦም ዘለዉ ዝበሃል ዝነበረ ተመሳሳሊ ልምድታት ከዓ ሒዙ ይኸይድ ኣሎ እቲ ህዝብና ኢሉ ይዛረብ ስለ ዝኾነ እቲ ህዝቢ ኣይፈለጠን ኣሎ ፀላእቱ ንሕና ድማ ማዕረ ማዕሪኡ ብዝግባአና መንገዲ ተጠሪፍና ከነፍልጦ ኣይከኣልናን ጉድለትና ድማ ንሕና ስለምንታይ ኢሉ መልሲ ክሓትት ከሎ ንሕና ኣይነፋዕናን ኣብ መወዳእታ ኢሉ ይዛዝም ማለት እዩ which is very good point ማለት እዩ ዕቑባይ ፍስሓ ዝበሎ ነገር እንተልዩ ድማኒ ነፃ ስለዘይኮንና ንባዕልና ኣብ ታሪክ ንነብር ስለዝኾንና እዚ ዓብ ሽግር ኮይኑና ኣሎ ማለት እዩ ንሕና ሎሚ ኣብዚ ግዜ እዚ ጀብሃ ኣባ ሻዕብያ ኣባ እንዳልና ላልማይላሎ ክንብል ኣይግባአናን እዩ ንሕና እዚ ተሓለፈ ታሪክ እዩ ነቲ ታሪክ ንዑ ገዲፍና ዘዋፃአና መንገዲ ክንመርፅ ኣለና ኣብዚ እዋን ዘበናውያን ክንከውን ኣለና ነዚ ኦብጀክቲቭ ሲትዌሽን ናይ ዝሕጂ ዘሎ ነገር ክነስተባህል ክንርኢ ኣለና ማለት እዩ ተመሃሮ ክንከውን ይግባአና ኢሉ ድማ የድመቐሉ ማለት እዩ ፍታሕ ከምፅእ ከሎ እንደገና ድማ መራሕትና ድማ ኩላሃና መራሕቲ ክንከውን ኣይንኽእል ኢና መራሕቲ ክንመርፅ ይግባአና በዓል መን እዮም ክሰርሑ ዝኽእሉ በዓል መን እዮም ዓቕሚ ዘለዎም ኢልና ሃሰት ክንብል ይግባአና ንዝኾነ ኣካል ክመፃና ከሎ ምቁንፃር ጥራይ ኮይኑ ስራሕና ስለዚ ንሕና ምቁንፃር ጥራይ ዘይኮነሲ ሓናፂ ክሪቲሲዝም ሂብና ማለት እዩ ንዓይ ከም ዝርዳእኒ ድሕሪኡ መመላእታ እንተልዩካ መመላእታ ንገብር ቅንፀላታት ግን ክተርፍ ኣለዎ ዝብል መልእኽቲ ኣገዳሲ መልእኽቲ ኣመሓላሊፉ ማለት እዩ ሰሎሞን ዮሃንስ ዝበሎ እንተኮይኑ መጀመርያ ብነፍሰ ነቐፈትኡ ይጅምር ማለት እዩ ነፍስና ክንነቅፍ ኣለና ባህሊ ኣነ ነፍሰ እየ ዝነቅፍ ኢሉ ካብ ነፍሱ ይጅምር which is very good ሓደ ሰብ ጉድለቱ እንተደኣ ዝፈልጥ ኮይኑ ጉድለቱ ዘፅንዕ እንድሕር ኮይኑ ተካእቲ ከፍሪ ይኽእል ማለት እዩ በዚ ምክንያት ዝኻነ ተካእቲ ከነፍሪ ከኣልናን ይብል ኣሎ ማለት እዩ ሰሎሞን ዮሃንስ ካብ ጀብሃን ሻዕብያን ዝበሃል ቋንቋ እውን ከምቲ ናይ ዕቑባይ ፍስሓ ክንወፅእ ይግባአና ኣብ ልዕሊኡ ድማኒ ንመልእኽትና ዝኸውን ብቑዕ ሜድያ ኣብዚኣ ብዙሕ ኣይተረዳእኳ ሜዳ ናይ ቃልሲ ኢሉ ዋላ ሜድያ ኢሉ ኣነ ግን ከም ሜድያ ወሲደ ኣለኹ ወላ እውን ንክልቲአን እንተወሰድናየ ንድሓን ከም ባይታ ሜድያ ኣነ ከማ ኣይተረድየ ሓንቲ ወይ ግን ክገልፅ ከሎ ዘርኡ ከም ሜዳ ገይረ ስለዝገበራ ብኣየ ንክልቲአን ኣቐሚጥየ ሕጂ ሜድያ ካብ ዝኾነት ግን ልክዕ ኣሎ መልእኽትና ከነመሓላልፍ እዚ ዓይነት ውነና ክህልወና ኣለዎ ባህላ እዩ ማለት እዩ ኣልኣሚን ስለተፀልኦ ምሕረት የውርደሉ ኣይተዛረበን ማለት እዩ ታሕራይ መዓልቲ ክንፅበየና ምስ ክዓብየልና ተስፋ ንገብር ኣብ መወዳእታ እስማዒል ዝበሎ እንድሕር ኮይኑ ልክዕ እቲ ኩሉ ሻዕ ንብሎን ሎም መዓልቲ እውን ዝተባህለ ዕቑባይ ከዓ ዘድመቐሉ ተምሃሮ ክንከውን ከም ዝግባአና ኢሉ ተመክሮ ናይ ቤት ትምህርቲ ናቱን ናይ መምሃራኑን ከማን ገሊፁልና ማለት እዩ ስንቂ ናይ ተምሃራይ ምዃን
ክሳዕ ክንደይ ከም ዝጠቅም ገሊፁልና እቲ ቀንዲ ነጥብናቱ ግን ኮንሰንሳስ ክንገብር ኣብ ኮንሰንሳስ ክንበፅሕ ኣይከኣልናን ኣብ ምስምማዕ ክንበፅሕ ኣይከኣልናን ባህላ እዩ which is very good ሕጂ ንሳ ያታ ኪ እምበኣር እንተኮይንና ኢና ኣብ ኮንሰንሳስ ክንበፅሕ ዘይከኣልና ማለት እዩ እዚኣ ንባዕላ እንታይ እያ ትሪገር ክትገብር እሳ እንድሕር በፂሕና ነቲ ህዝብና ከተለዓዕሎ ትኽእል ሜካኒዝም ክንረክብ ኢና ማለት እዩ ስለዚ ንሕና ነዚ ኮንሰንሳስ እዚ እንታይ ንግበሮ ሕቶ እዩ ዓብ ሕቶ እዩ ኣቐሚጡ ዘሎ እስማዒል ማለት እዩ ኣነ ብወገነይ ከም መመላእታ ናይታ መወዳእታ ዝበላ እስማዒል ክቕፅል እንድሕር ኮይነ ከምቲ ዝበልኩሞ ኩልኻትኩም እዚ ፅቡቕ ሃናፅታ ይድበሃል እዩ ከምቲ ዝበልኩሞ ኩልኻትኩም ተምሃሮ ክንከውን ስለ ዝግባአና ፖለቲካል ካሪኩሉም ክህሉ ኣለዎ ኣብዚ ንኩላትና ክምህረና ዝኽእል ክምህሩና ዝኽእሉ ኣካላት ከምቲ ዝበልኩሞ ሓልዮም ፖለቲካል ካሪኩሉም ይህሉ እሞ ሓደ ዓይነት ኣተሃናንፃ ሃገራዊ ሶሪ ባሻይ ካይቋረፅኩኻ እቲ ሶሾ ማሕበራዊ ሶሾ ቁጠባዊ ኣስፔክት ናይዚ ኮንሰንሳስ ክዓቆፍ ዝኽእል ኣብዚኣ ክትዕምቆ ዘድልየካ ዘሎ ትንኪ حراي نساء سوشيو ايكونوميك ነገር ከነዕምቕ እንድሕር ኮይንና እቲ ሶሽዮ ኢኮኖሚክ ስራሕ ኣብ ዓዲ እዩ ክግበር ንዓይ ከም ዝርዳእኒ ምናልባት እንድሕሪ ናይ ለንቅነ ሪሰንትሊ ዝፀሓፍክዎን ነይረን ብእንግሊሽና ፖቴንሻል ካስተመር ካናዳ ፖቴንሻል ካስተመር ኢለ ሓንቲ ዝገበርክዋ ነይራ ካልእ ከዓ ፖለቲካል ጋቨርናንስ ዝብላ ነይረን ንሰን ከረዳእና ይኽእላየን ማለት እዩ እታ ሶሽዮ ኢኮኖሚክ ትብላ ዘለካ ኣብቲ ፖቴንሻል ካስተመር ኣላ ማለት እዩ ንሕና ሕጂ ፖለቲካሊ እንተደኣ ፍታሕ ከነምፅእ ዘይክኢልና ፖቴንሻል ካስተመርስ ብኩሉ መዐቀኒታት ናይ ቁጠባ ይኹን ናይ ማሕበራዊ ይኹን ወላ ናይ ፖለቲካ ይኹን ናይቲ ዝቕፅል መንግስቲ ወይ ናይ ግዳማውያን ወረርቲ ኢና ክንከውን ንኽእል ማለት እዩ እንተደኣ ዲክታተራዊ ስርዓት ክትከል ኮይኑ ናትና ቁጠባዊ ይኹን ማሕበራዊ ዋላ ፖለቲካዊ እንታይ ይበሃል ፖቴንሻል ክንከውን ኢና ማለት እዩ እንድሕር ሕጂ ዘይተጠንቂቕና ማለት እዩ ነቲ ሰረት ናቱ ግን ኣብ ዓዲ ኢና ክንሰርሖ ማለት እዩ ፖለቲካል ጋቨርናንስ ክንገብር እንድሕር ኮይንና ናትና ንሕና ፖቴንሻል ካስተመርስ ናይ ገዛእቲ ሓይልታት ዘይንኾነሉ መንገዲ ክነናድድ ኣለና ማለት እዩ which means ክንዳሎ ኣለና ሕጂ ማለት እዩ which means ብኩሉ ኣስፔክትስ ናይ ዲሞክራሲያዊ መዐቀኒታት ክንዳሎ ኣለና ነዚ ክንዳሎ እንድሕር ኮይንና ግን ሓደ ፖለቲካል ናብቲ ዘረባይ ክመፅእ ሓደ ፖለቲካል ካሪኩሉም ንኩላትና ንምሃረሉ ክህሉ ኣለዎ ማለት እዩ እዚ እንታይ እዩ ክኸውን ዝግብኦ ማለት እዩ ማለት ጃስቲስ ንዘሊ ዘለና ጃስቲስ ተሳኢኑ እንዲ ዘሎ ከምቲ ገለ ጠቀስቲ ገለ ሓሰብቲ ዝብልዎ injustice anywhere is a threat to justice everywhere ዝበሃል ነገር ስለ ዘሎ እዚ ኮይኑ ስለ ዘሎ ኣብ ዓድና ንሕና ሕጂ ከመይ ጌርና ኢና ናይ ሓባር ካሪኩሉም ፈጢርና ፖለቲካል ካሪኩሉም ፈጢርናስ ነዚታት ክንመሃሮ ንክእል እዚ ክንገብር እንድሕር ኮይንና ሽግርና ካበይ ከም ዝነቐለ ክንፈልጥ ይግባአና ማለት እዩ ሽግርና ድሕረ ባይታ ኣለዎ ድሕረ ባይታ ክህልዎ ከሎ ግን እንታይ እዩ ነቲ ታሪክ ክንመሃረሉ እምበር ክንነብረሉ ከም ዘይኮነ ክንፈልጥ ኣለና ማለት እዩ ከምቲ ዝተባሃለ ማለት እዩ ትካላዊ ኣገባብ ኣሰራርሓ ናይ ቅድም ንዲሞክራሲ ዝፀመተ ነታ መጻኢት ሃገር ዝፀመተ ኣይነበረናን እዚ እዩ ትሽግር ተፈጢሩ ዘሎ ማለት እዩ ወይ one of the two ወይ ትካል ነይሩ መራሕቲ ኣይረኸበን ወይ ከዓ መራሕቲ ነይሮም ትካል ብዘይ ትካል ዘካይዱ ማለት እዩ እዚ እቲ ተመክሮ ናይ ሜዳ ዝረኣናያ ማለት እዩ ስለዚ ትካላዊ ሃገር ክንፈጥር እንድሕር ኮይንና ትካላዊ ኣገባብ ኣካይዳ ኣብዚ ሕጂ ዘለና ግዜ ከነካይዳ ኣለና ማለት እዩ ክንተሓባበርቲ ኮይንና ምስታ ውሽጢ ዘሎ እንታይ ይበሃልና ማለት እዩ ስለዚ ንሕና እዚ ኮንሰንሳስ እዚ ኣብዚ ክንፈጥሮ ኣለና ኣብ ኮንሰንሳስ ክንበፅሕ ኣለና ኣብዚ ግዜ እዚ ኮንሰንሳስ ንድሕር በፂሕና ትካል ክንገብር ኢና ዳሕራይ ናይ ጃስቲስ ኢንስቲቱሽን ከዓኒ ክህልወና ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ካብቲ ትካልና ወፂኡ እንድሕር ከይዱ
نتي اب نيغوشيشن زمصانا اكل اندحري صقم فطيرولنا دحراي ناب جاستيس بزخي ابتي تكال ناي جاستيس ناتنا زغبرنا يخيدمو كابتناتنا حفشاو تكال كوصي كابتني بحبار كومبرومايز غيرنا زفطرنايو انستيتيوشنال حادنت كنوصو نخيل مالتي بيت جاستيس درجه ስለዚህ بخلع زراربا غابرنا نسابزي نلامامد علينا مالتي كما غيرنا نحد سب منبر نغبرو هاغراو منبر نغبرو كما غيرنا هاغراو منبر اي نغبرون نحد اكل نفلق علينا مالتي حبراو تكال ممسرات وحسنته انتايو سرعه حقي زلو كال سبسيدري تكال مغباري مالتي ازي جن ناصا سبسيدري ولا يكون نتي كونستيشن كاين عاقه لتني حبار تكال كاين عاقه كابو خيوصه جن كا نصا خوينو سرحو يسرح مالتي بروفيشنال እዚኦም ክህልውና ኣለዎም ኣካላት ማለት እዩ እዚኣቶም ካብቶም በላሕቲ ኣካላትና ፕሮፌሽናል ዝኾኑ ኣካላትና ክህሉ ብኢደ ወነኑ ምእንቲ ከይከይድ ሓደ ማለት እዩ ሕጂ በዚ መንገዲ እዚ እንታይ ኤክሰርሳይዝ ክንገብር ንኽእል ዴሞክራሲያዊ ልምምድ ማለት እዩ ዴሞክራሲያ ክንለማመድ ንኽእል ማለት እዩ ዴሞክራሲያ እንድሕር ተለማሚድና ኣብዚ ብትካልን ብሕግን እንድሕር ክንከይድ ክኢልና ዴሞክራሲያ እንድሕር ተለማሚድና تخنكوننا مالتيو صباح نوغو اب عدنا صلواتات كغبرلو سلازخيل نت حزبنا كلعال بحد عينه تاغباب تمرتي كم زلعال كنغبرو خنكينا مال بزي ديمقراطي بزي حبراو تكالن نصا سرعه حقن ناب شفتنتيو زخيل مال وي ترغم يبلو ناب ايدونناوي وي نافالولاوي غدايت يزوسدكا مالتي ناب زمن تخيد مبار بزمن قدزي كنقالس يغبانا كونسيدريت كوينا حج انت انا خنقبر مالتيو زخونه يكون عينت طرنافه يحلونا بزي يقدس كما يقرنا نابزي ناي حبار تكال نمصمو ببناتنا منقدسات ولا يحلونا فيجن كال يحلونا نهاجرنا خنقبرا ندل ولا استفلال يكون بزي يقدس نحنا خيتنا عاقنا انسيست خي قبرنا ابناتي موسوس بحال زربا خيمصانا اندحر كمزي قرنا كنقرارب كيلنا ناي زته بالحد كنا معبل ندحر كيلنا ناي نيغوشيشن غداي كنفلت ندحر كيلنا عبز درجازي دحريو نحنا مينينغفول ديموكراسي كنقبل نخيل مالتي ازي اتحلال وازي ابزي قدامو عالم يلن هاي نغبرون علينا مالتي انا تمالي بهندبت اب حد غزاتين يرسي 50 شوعتن ديم قالنيروم ليتي اتبرابيرس سويله تخفتكوس بمولو امنا حزبا غمباريم نيروم دفلطو سب كمان او يبرن مالتي زيوم مولو ليت كاتعو عديروم معتدي ليت بناتو ما يفلطكم سويله اتي خمغله سمع عبله دحراي ريتو بركم ولا حدا زفلطو سب كمان ايرخلكم مالتي حجيتي زبركمو فلليات ناي جبهان شعبيان ولا كنذكرون تديل الناسي ولا بوخ نزارب تديل الناسي عبزون اللون بقاريو تبل مالتي كنتحاوس هيك قالنا تباك جراوند ناس يجزانا له اجي اتا عنتو يزبركم موزي اب تاريخ اي نمبر زبركمو لك ترجم له مالتي كنقيرو زلنا نغراتي ماتي تحاواويسنا كنقالس يغبانا كالي كذكرو زخيل نجر اندحرليو نايلم معلتي فمدمدم تامتن كزاربو زخيل اندحر كوينو we have to fix ourselves before we jump to motivate our people كمتي زبالكم موز تباهله مالتي كلهم نحنا نفسنا فيكس كنقبرالنا مجمريا انت ران ناب هاجرنا كنقعز وين حزبنا خنبرابر اندحر كوينا ازي بخيرو الله مالتي حزبنا تأثيره خمزلو سرعات قفع قبركم مهانو قداينا وتهدرنا سدتن كوين خمزلو نتهاجر بقطبا بعلنا برميتانس نكايدا محلاونا كنت كل زقبرنا سرعتي نفلتوس لزخنا اتي ناس اخوينا خلنا خنقبرو زي كالنا نقرات قن ابزي خنقبرو زي كالنا ابزي نحنا انتاي يوتي كمي يوتي نيغوشيت تقبروا له عبنا حدحدكا ان كان هابان انتاي مالتكم مهانو اي بس احنا ينسلزلنا نزي كنقالس علينا ليتن معلتن كنقالس علينا كونسيدريت كوينا نحنا حدا سب ناباين عاخر بلو خلنا نسخا ناباين عازبل اجندا خمزلو كردعنا له سلازي تو غداي مسانا له مالتي
كل جزء دماني انت خنقبر لنا أب حدا خمسة عام السنة نا كتر بوتا مساعتنا بصبق اندحر جميرنا خمسة حجي جميرنا سموز اللي خيدوا لنا زلو سموز اللي من تخودع تحونا له مالتيو دلت أمتما مودعتا كنأتوا اللي يبلنا أرجيمنت مودعتا كنأتوا اللي يبلنا تمهرتاوي من تخون كون مالتيو out of order زخون نجارات كنت كم يبلنا حجين أنا كمتي good beginning زبرنا good ending كأخولو لو تمال هري example كتوصدقونكم there was a good beginning but bad ending أمودا تاجن حماق ending ينيرو مالتي تع قلت أمتم ناتكا أبناتكا قديات مستبحال قال ملن يرو كابت قداي وصعي زخوني كابت رئيس وصعي زخوني من قدي نخيس لنبرنا أبصقا معي هجي مدام دمتانا حماق كوين ماتي دحار اتراكتيف كون عين خيرن نتر سمع الناس تحاتيمو دحار خير كله تهزبي فولو كغبر هيكلين نتهزبي اتراكتيف زغبرو من قدي جميرنا خنود يقبعنا مالتي عبلعليو خم لبوا زغمت نجر اندحرليو حجون انتو خلنا خم تقول شع نبرو نجايشنا صبو غيرنا نسمع يوم قندما اتد تعمم ساعتنا مسايو اتنسوم كوف اندحري مسانا خوفكم لو زيكونو خينم شجر على مالتي ناس شجر زل نغرم مالتي انت كتقبر دا مسيخا نحر مسانا كوف ديت الكونكا انت كتقبر دا مسيخا نعنا نحدي تتمت كونكا نعنا كتمهري لك مسيخاس نعنا كلاس روم قديف كان كتكيد صبق يكون سلازي اتد تعمك معلتي تدلي خا نغرنا إلنا كنزاربم يبقنا زي بلن زل مخنيات انتايو لاي أمباسادر بنكوريس رئينايو زسيم نسأجم قتيمنا مالتي ناي تمال رئينايو ناي كاروت ذكر تلقسيلنا ذكرهم مالتيو ناي ريسنت زغونا ناي تمال رئينايو داسي كم حدا كامباني كيد كان خلت ساعة سريع كات مس كونتراكت كم عينة يكون زقال شيء ألسس لزخونة ناي قدرنا تكسوا على كامرتي أبزي بريتشين كوا خنسوا زي كألنا أبزي تمهرتكوا ننحرحنا نقالسي نحاول نهاجراوت قدانا زخونة كنسوا زي كألناسي بتكبر كم يجرنا خمسة هذا نخيل ماتي الذي نتوم زخولو عقمز لهم أكلاتنا مسج كم حلال في لهم زموسو زقبا أنا عدا بحدا من قدي زقبا أنا غفيتان challenging كابل تخال من قدي كنه بيقبا أنا بتعامل سبق وعيلنا مزوح يغني لنا كمزي ملو يقبر لنا سبق زخونة أقابا كايدا عينيرو thank you very much زقود لنا قرن تلفاق ملو تخوليهم غربي ممر Thank you. كانت في شوية ملايا ساعة عمقا اسماعيل هو يعني سي حبر ايكونومي سوشيو ايكونوميك اسبكت نايتي ابتي كونسنسس سي كونسيدرت هونا لو ويكابو كمان سي قد هو هبو اللو قلحته هو هبو اللو زوجون تايو والحقيقة باشاي بسرو بعدي يعني بعدي وتقدر له يعني سي تكالات يعني material and spiritual institutions was all material aspect in life يعني نايتي هيوت نايتي حزبي موت حزب خاني تقاعيزو حقتاتو كل ذاتو مالاليو أمونغو تيه انجستني أمونغو تيه حزبني ويكا زيغاني زولو ركبي بحقن بتاهمون مستساري زخوني يعني سلازي بقى زي طبعا هجي قالوا نايزي بروبوزال نايزي رئيسوتات بروغرامات اوريدي ابايتا قالوا يعني سوهان انتايو يعني ودبات يعني نا بارتيتات دا تلويتهم احنا نديرو زلنا يعني ناي بارتيتات سرعات سلازخونه يعني تاب وشتي برئيس مالن منتري زبلكايو زؤمتو ነገር እንታዩ ቫሪያብልስ يعني حلومي سوشيالست بصيو بعد عمل تاتي بروغرامو كايديو صباح ليبرال مصيو غير خبيليو تحد بلكم زخوي دقين انا ابرئسي زنبر انتايو ابزي نغبرو ويكا نفتشو ويكا نطلبو زلنا كونسنسس تاعتو زخيل انتايو
يعني تي زفلالي زخيل يعني نحن يعني سوشيال جروبس هنا يعني نايتا ستيت سوشيال جروبس حجي جينا بكونستيوشن وكان بكومننت وكان بكونتراكت زي تأساسري زلو جينا يعني جينا أبتسبي زلو شنخ سلزخونه أمو أكم زخونتات نقبرون فتشو كونسنسس يعني اتي كفلالي زخيل فولت لاينس زلعلو حتوتات كملس بزغيل إيه لعلة فاريبل زخون كونستانت زبالة هجراو برينسيبل زبالة نابنت يعني تا أبي مرتين تشتي مرتين هي أمايني لعلمايني زلو سقاتات يعني اتي طلبناتنا يا فتحيني معرنة كاب كونين أبزي تزتكله ايماجينيشن ويكا فيجن يعني كي كله لو زي كونسنسس يعني مالك كونسنسس نايمين ندل كونسنسس نايتي عبرة السبع يعني نايتي عبرة مولو نعوي أدرس كن قبر زلنا يعني داو زلوا مسترس زلوا قل زلوا زفورت لاينسي زي 3 عامات كمان اندقنا خبتي بإثيوبيا زمت خي أكل زي 3 عامات كمان زعمقو مترطارن زخون انت شو تاتي نلا أدرس تقبرو انت خوينكا لعلم فاريبل زخون فيجن ناي ممقحن ناي ريسورسز واند باور يعني باور نت ريسورسز لما حادري باور زبال زول يعني سلازي نازي زخون كونستانتس كاني دي زخون زي كملش زخون يحط كلع زخون يحط زملش كمان ابزي كونسنسس ويتا نتو كونسنسس قلت زلو بروجراماتني ناي سرح مدباتني سي ابو بوتا كندليلنا متان نتي تعمم نتي تاشي من صباح نقو لا تقرينيا زارو يوم ابتي ازبزو خاني ما بعرف ساهو زارو يوم ابتي ازبزو دنكل كاتوت يمانو دنكل كايل مريج قابلتات بدان كنوص اذا فولت لاين سيزي كل علو زلو زخيل نجرات كم اوبوزيشن يعني كم متكاتا نفتش زلنا اذا نحن دا زحوسه كونسنسس هني كذي كرافت خنقبر ويكان خنصرمن كنهنس انت خيلنا ايو تعوت كم صارنا زخيل اني مالك يعني زبل كاسي طبال لها تا تي ابغى حاجات زخيل قال زخيل زي فاريابلز يعني لو سوشياليست اليوم ولا قال اليوم راي حقني سرعتني بارتي لوس ديو ولا باي لوس ديو ولا قال السوق نزمو زلو خلطات وين يعني دول انا انت عايز اقول كان فيجن سي سمعتني سي يعني امينو سي كبتي بترات ارات ناتو قال ناتو يوم شنخ يوم كعب روز يوم شنخ يوم شنخ يوم على 5 زي برتاوقات زمصالنا يعني هقدر زمصالنا هنا تاتي متان كيدقم متان كيدقم إذا تات كمان كان حسبوا لنا أنا مالتي تا نجد أما نعقا عدل ذهبكو ويكا تحجز زي أمو تعمو غازدلخو وثانك يو ديالو وصفوف الجواب يا سمرايز غير كايا هو Thank نقول يعني you. تزاربوا غربتات حتى ونجمر يا جزير Thank you, نجمر يا sir. جزيري أبزو إلوسي كي تزارب زوج سلزل ده كلها تماهيرنا لنا و I thank you every one of you يعني يعني ብዙሕ ፖይንትታት ዘድልየኒ ወይ ከዓኒ ካሃንፀኒ ዝኽእል ፖይንትታት ካብ ኩልኩም ስለ ዝኾንኩ ከመስኖኩም ይደሊ እየ ቴንክ ዩ ባሻይ ቴንክ ዩ መመት ثانك يو Thank you, እንታይ ንእሽተይ Ismail. ክምላ ኣላ መስለካ እታ ኣነ ምናልባት ዘይተራ ከይንኸውን ምስ እስማዒል ኣነ ንዑየ ክገልፅ ፈቲነ እንታይ ፈቲነ ማለት እዩ ኣብ ግዳም ዘለና ኣብ ውሽጢ ዘሎ እሱር ከም ምዃኑ ዳርጋ ኩሉ ሰብ ገሊፁ ማለት እዩ ህዝብና ከንለዓዓሉ እንድሕር ኮይንና እሞ ንሕና ግዴና ከዓኒ ከም ኣካልናቱ ክንፃወቱ እንድሕር ኮይንና ኦፖነንትስ እምበር ኤነምስ ከም ዘይኮንና ክንፈልጥ ከም ዝግባአና እዩ ማለት እዩ ሕጂ እዚ እዩ እቲ ሓይሊ ፖቴንሻል ንዓና ክኾነና ዝኽእል ማለት እዩ ኣብዚ ዝተመርኮሰ ሓድነት ክንፈጥር ንኽእል ንዑ እየ ነቲ ሓደ ናይ ምሕደራ ትካል ኖ ፕሮብለም ፅቡቅ ኣብ ሓደ ኢና ክህልወና ክውዳእልካ ክህልወና ይግባእ እሞ እዚ እንተደኣ ሃልዩ ጊቭ ኤን ቴክ ክኸይድ ይኽእል ብድሕሪኡ ምናልባት
ክርቡሽ ኢሎም ዝመፁ ክህሉ ይኽእሉ እዮም እቲ ናይ ሕጊ ዘምፃእኹ ሕጂቲ ናይ ሕጊ ትካል ዘምፃእኹ ንምንታይ ኣብ ልዕሊ እቲ ንኩላህና ክጥርንፈና ዝኽእል መምርሒ እንደገና ከዓ ናይ ሕጊ ትካል ክህልወና ኣለዎ ምስኡ ምክንያቱ ክርቡሽና ዝኽእሉ ኣክሰስ ክህልዎም ይኽእል እዩ ብዝኾነ ይኹን መንገዲ ከምቲ ድበልዎ ናይ ፀጥታ ናይ ሓይልታት ብጣዕሚ ዝጥቀመሉ እቲ ስርዓት ናይ ኣስመራ ዝመሃሩ ምሂሮም እሞ ኣብ ውሽጥና እውን ከኣትዉ ክርቡሽና ስለ ዝኽእሉ ንዓኣቶም ንሳቶም ካብቲ ትካልና ካብቲ ናትና ጥርናፈ ዝወፅሉ ብሕጋዊ መንገዲ ስቕልካ ብቃሕ ዝበለካ ከምቲ ስርዓት ዝገብሮ ዘይኮነሲ ብሕጋዊ መንገዲ ክወፁ ኣለዎም እዚ ሕጊ ስለ ዝፈቐደ ነፃ ናይ ትካል ሕጊ ስለ ዘለና ብኡ መሰረት ናብኡ ምስ ተኸሰተ ኣካልቲ ድሓር ብኡ ገይሩ ውሳኔ ይወሃቦ ማለት እዩ ወይ ይመሃር ወይ ይወፅእ ወይ ከዓ ውሳኔ ይውሰነሉ ዝኾነ ይኹን ነገር ይግበር ማለት እዩ ሽዑ እቲ ትካላዊ ሓድነት ናትና ይኸይድ ከምዚ ዘለናዮ ሕጂ ግን እንታይ ኢና ክንከውን ማለት እዩ ኣነ እ ስለዚ እዚ ናተይ ርእቶ እዩ ዝበለፀ ዝብል ሽግራት ኣለና ኣለና ክንዛረብ ከለና ከማን ኮንሲስተንት ኣይኮናን ኣብ ገለ ነገራት ህዝቢ ቀሪብና ክንዛረብ ከለና ሓቱና ከለዉ ጋዜጠኛታት ከምዝናትካ ኣገባብ ቃልሲ ኣሎ የለን ክንበሃል ከለና የለን ሓድሽ እዩ ንብል እሞ ድሓር ከዓ መፂና ድማ እዎ ውድባ ኢኻ ንብል ማለት እዩ ከይዱ ከይዱ እቲ ምትእኻብ እዎ ውድባ ንብል ንምንታይ ዳይሬክትሊ ዝዛረብ ዘለኹ ንብፆትና እዩ ሕሜታ ከይመስል ኣብ ክርድኦ ስለ ዝኽእል ብርሃነ ኣብ ዝገበረሉ ኢንተርቪው ንኣብነት ክገብር ከሎ ኣብ ቴዲ ፕሬስ ድዩ ገለ መለታት ኣነ ሰሚዐ እየ ብኡ ንዓይ ዘልዕለኒ ነይሩ ኣብኡ ኣሎ ድዩ ብዓለም ኤግዛምፕል ከምዝናትኩም ከምዚ ትብሎ ዘለካ ክብሎ ከሎ የለን ሓድሽ ኢና ነብል ዘለና ኢሉ ትማሊ ዝነበረ ከዓ ክሰምዖ ከለኹም ከዓኒ እዎ ውደባ እዩ ከይዱ ምትእኻብ ዝኾነ ይኹን ውደባ ይብሉ ማለት ስለዚ ኮንሲስተንት ብዝኾነ መንገዲ ንኸይድ እሞ እዚ ርእቶና ድማ ብንካን ሃባን ከዓኒ ናብ ትርጉም ዘለዎ ናይ ሓባር ውደባ ነብሮ በዚ መንገዲ እዚ እንድሕር ከይድና ትካል ክንገብር ኢና ድሓር ሓይሊ ክህሉ ለቨረጅ ክህልወና እዩ ብድሕሪኡ ንሕና ዝኾነ ይኹን ዓቕምታት ናይ ገንዘብ ድዩ ናይ ሓይሊ ናይ ፀጥታ ድዩ እቲ ሂማን ሪሶርስስ ናትና ብዓብዩ ድማ ናይ ምሁራትና ክንጥቀመሉ ንኽእል ቢሮክራቲክ ሾርቴጅ ኣለና ንሕና ሕጂ ከመይ ጌርና ንኣካላት ንበፅሖም ንመንግስታት ከመይ ጌርና ዓይነት መንግስታት እዮም ዘዋፅኡና ንክንበፅሕ እንድሕር ኮይና ናትካ ፕሮቶኮል ኣድላይ ማለት እዩ ፕሮቶኮል ናትካ ድማ እዛ ምዕብልቲ ዓለም እዚኣ ከምዚ ክበሃል ዝወዓለ ምሁራት እዮም ዝኣትዋ እምበሪ ዘይተምሃሩ ከኣትዋ ስለ ዘይክእሉ ተቐባልነት ስለ ዘለዎም ንሳቶም በቲ ናቶም እንታይ ዝበሃል ትምህርታዊ እንታይ ዝበሃል ዓቕምታትን ተመክሮታትን እዚ ክንጥቀመሉ ክንክእል እንድሕር ኮይና ኣይተፀርነፈን ፋሕ ኢሉ ስለ ዘሎ በዚ ኢና ክንሰማማዕ ንኽእል ግን ምስጢር ናይ ኔጎሽኤሽን ምስጢር ናይ እንካን ሃባን ክርዳእና ኣለዎ ብድሕሪኡ ነቲ ትካል ክንሰርሑ ንኽእል በሃላ የቐኒየለይ ታንኪዩ point ባሻይ well done. Thank you. ሕጂ ቅድሚ ኣው ባዝጊ ንዮሃንስ ከሳትፎ ደሊ ቅድሚ ምስታፈይ ብዛዕባኡ ክገልፆ ዝድሊ ነገር ኣሎ ንእሽተይ ዮሃንስ በርሀ ክሳዕ ሕጂ ከይተሓለለ ከገልግለና ፀኒሑን ዝቕፅል ዘሎን እዩ ሓደ ካብቲ ኣዝየ ዘድንቆን ዮሃንስ ኣይፀዓድን እየ ባህላየ ምዃኑ እዩ ኣብ ባሓጎይሲ ኣብ ግዜ ውግእ ጥልያን ኢዱን እግሩን ተቆሪፁ እዩ ኣብ ሳምናይ ክፍልን ከለኹ እዩ ዓሪፉ ገዲፉና ኸይዱ ማለት እዩ ሕጂ ኣብቲ ጎበዝ ዝነበረሉ ግዜ ኣብ ዝከለውን ድዮም ተዋጊኦም ተቆሪፁ ዓንቋ እግሪ ገይሩ ሕድሮ ጓይላ ኸይዶም ሕጂ ክዘልል ግበሮ ካርም ክሳዕስዕ ሪኦሞም ሕጂ እንታይ ኢሎም ሓቲ ኣንታ እዚ ሰብኣይሲ እንታይ ዝኸውን ዘሎ እንታይ ዘይኮንኩ እዩ ዝብል ዘሎ ኢሎም
እቲ ዝምልስካ እንታይ ኢሉ ኣይፀዓድን እዩ ዝብል ዘሎ በቶም ዝቆረፆ ዓሪፉ ስቃይ ክብል ሃይደልየን ኣይፀዓድን እዩ ዝብል ዘሎ ኢሉ ሕጂ ድማ ዮሃንስ ፅቡቅ ኣጋጣሚ እዩ ኣትሊስት ነዚ ክጠቅስ ምኽኣለይ ዮሃንስ ፍርቂ ኣካላቱ ደኽብል ሓደ እግሩ ኣብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ምእንታኺ ኢሉ ከፍ ኢሉ ድሕሪ ናፅነት ምውፃኣ እቲ ዝኸፈል ኩሉ ምእንትኣስ ናብቲ ዝድለ ወለዶ ብዘይበፅሓሉ ኣገባብ ተንፈፃላ ኢሉ ይገዲፍዎ ከይዱ ብሓፂሩ የዛረብ ዘለኹ እቲ ቃልሲ ስለዚ ካብ ዝወፅእ ኣትሒዙ እናተቃለሰ ክሳዕ ሎሚ ይቕፅል ኣሎ ኣብ ርእሲኡ ተወሳኺ ካልኦት ሽግራት ናይ ጥዕና ጉዳይ እናጓነፎ ኣነ ዝገርመኒ ሓንቲ መዓልቲ ለይትን መዓልትን ደቂሱ ይፈልጥን በኣና ሰዓት ሓደ ናይ ለይትን ድሕሪ ድውልልካ ልዮ ሓደ ሰብ 5 ሰዓት ፍልሊ እዩ ዘለና ወጋሕታ እዩ ዝድውል ዘሎ ስለዚ መዓስ ይድቅስ ይገርመኒ ማለት እዩ እቲ ዴዲኬሽን እጅታ ዝተረፈት እግረይ ዝብል ዘሎ ወይታ ዝተረፈት መሓውረይ ክሳብ መጨረሻ ከይተፀዓድኩ ክኸፍልላ ኢሉ ዝቆረፀ ሰብ እዩ እሞ ብጣዕሚ ኢና ነንቀካ ከምቲ ባሻይ ዝበሎ ገፅ ዝንፈትዎ እንኳ ዓርአና ዝበሎ እንኳ ዓርአናካ ብዝኾነ ናትካ ጉዳይ ውዳእን እዩ ኣብዚ ዝባዓልናዮ በቲ ዝረኣኻዮ ርእስቲ እትህቦ ርእቶ እንተልዩ ከዓ ቅርበልና መምህር መጀመርያ ተንኪዩ ኣብዚሕካለይ ግን ልዕልቲ ዝግባኣንሲ ከም ህዝበ ንእሽቶ ፀፀረይ ዝድርቢ ዘለኹ ብዓብዪ እቲ ኩሉ ኮንቴንት ተፍርዩ ብዙሕ ትምህርትታት ተቕርቡ ንስኻትኩም ኣያታተይ ከይተሓለልኩም ክሳብ ሕጂ ቀደም ንሕና ቅድሚ ሜዳ ምውፃእና ዘነቃቃሕኩምና ስቲል ሕጂ ከዓኒ ካይተሓለልኩም ትጋረሉ ዘለኹም ንስኻትኩም እዮም ክብሪ መጀመርያ ልዕሊ ኩሉ ንዓኻትኩም እዩ ንመምህር ዘብሩ ሓዊስካ ማለት እዩ ኣብቲ ርእስቲ ናይ ሎማዓንቲ ሲ ሓሊፉኒ እንዴት ተኣሽሙ ድሕረ እርኪበኩም ብሓፈሻ ከዓ ዝሓለፈ 3 ሰሙን ገለሲ ዳርጋ ሕጂ ኳወርሖ ቀሪቡ ማለት እዩ ኣብ ናይ ጥዕና ቁሩብ ፀገማት ነይሩኒ ሕጂ ግን ይመሓየሽ ኣለኹ ብኡ ምክንያት ቁሩብ ድኽምክም ኢለ ነይረ ክኸውን ይኽእል እየ ሕጂ ግን መስገን ኣምላኽ ፅቡቕ ኣለኹ እዚ ናይ ሎማዓንቲ ርእስቲ ኣዝዩ ኣገዳሲ እዩ ልዕሊ 50 ዓመታት ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ነቲ ኣብ ኣፍሪቃ ሓያል ሰራዊት ዝነበሮ ባዕዳዊ ሓይሊ ስዒሩ ዝተዓወተ ህዝቢ ሲ ን35 ዓመታት ሲ ከመይ ኢሉ እናተጨፍለቐ ኣንፃሩ ክለዓል ዘይከኣለ ዝብል ኣርእስቲ እዩ ናይ ብሓቂ ንኩላህና ኣብ ሓንጎልና ዘሎ ኣብ ሓንጎልና ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዘሎ እዩ ኸማን ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ይኹን ዋላ ኣብ ደገ ማለት እዩ ንስኻትኩም ሕጂ ብዙሕ ገሊፅኩም ክትኮን ትኽእሉ ኢኹም ኣነ ክብሎ ዝደሊ ብዚ ርእስቲ እዚ ቀደም ፀላኢና ንፁር እዩ ነይሩ ባዕዳዊ ገዛኢ እዩ ነይሩ ሕጂ ባዕዳዊ ገዛኢ ፍሉጥ ስለ ዝነበረ ዋላ ውሽጥና ዝኾነ ይኹን ፍልያት ተነበረ ዋላ ናይ ኩናት ሕድሕድ ኩነታት እውን ነይሩ ግን ኣብቲ ኣንፃር ባዕዳዊ ፀላኢ ዝመፀ ኩላትና
ሓደ ኣካል ኮይና ኢና ኣንጻሩ ንስለፍ ነርና ማለት እዩ ከምኡ ስለ ዝኾነ ኩሉ ሓይሊ ናይ ህዝቢ ኤርትራ ኣንጻር ጸላኢ ባዕዳዊ ጸላኢ ባዕዳዊ ስርዓት ኢትዮጵያ ማለት እዩ ኩሉ እጃሙ ኣበርኪቱ ኣብ መወዳእታ ከዓ ህዝቢ ኤርትራ ተዓዊቱ ሓንቲ ልዕላዊት ሃገር ኮይና ኤርትራ ምስ ዓለማ ተሰሪዓ ማለት እዩ ሕጂ ኣብዚ ናይ ድሕሪ ልዕላውነት ናይ ኤርትራ ካብ 93 ክሳብ ሕጂ ዘለናዮ ኩነታት ግን እቲ ዘመሓድረና ዘሎ መንግስታዊ ስልጣን ሒዙ ዘሎ ህግደፍ እኳ ንብሎ እንተኾና ልምዳዊ ዘራርባ ህግደፍ ንባዕሉ የለን እቲ ሻዕብያ ወይ ህዝባዊ ግንባር ዝበሃል እውን ኣብ 94 ወርሒ 2 ዝነበረ ጉባኤ ናብ ህግደፍ ዝተቐየረ ካብ ሽዑ እንዳሓር ሕጋውነቱ የለን ማለት እዩ ስለዚ ታሪክ ኮይኑ ተሪፉ መንዳ ኣሎ እንተይልና እቲ ብስም ህግደፍ ንበሎ ብስም ህዝባዊ ግንባር ንበሎ እናተጠቕመ ንህዝቢ ኤርትራ ካብቲ ባዕዳዊ ገዛኢ ዘውርዶ ዝነበረ ግፍዕታት ዝሓለፈ ንህዝቢ ኤርትራ ዝብትን ጭፍልቕን ዘሎ ብምልካዊ ስርዓት ናይ ኢሳያስን ውሑዳት ብጅልኡን ዝምራሕ ጭፍራ እዩ ማለት እዩ እዚ ትካላት ኣለዎ ንዕኡ ዝካታተ ማለት ዝሕግዝዎ ዘተግብርሉ ናይ ጸጥታን ናይ ሰራዊትን ትካላት ኣለዎ ናይ ስለያ ትካላት ኣለዎ ከምዚ ኣያና ባሻይ ኩሎ ፀንሐውን ዋላ ነቶም ተቃዋምቲ ንበሃል ከይተረፈሲ ኣብ ውሽጢ ዓዲ ኮይኑ ገንዘብ ከም ዝሰድድ ይገብረና ማለት እዩ ካይ ፈተና ካብ ነፍሲ ወከፍ ንህዝብና ኢልና ንሰዳ ገንዘብ ከዓ 3/4 ወይ ልዕሊኡ በቲ ዘይ ፍትሓዊ ዝኾነ ሸርፊ በዓል ዘውፅኦ ኣብቲ ሂምቦል ዝበሃል ናይ ሸርፊ ትካሉ ኣብኡ ይኣቱ ማለት እዩ እታ ሓንቲ ርብዒ ጥራይ ናብቲ ህዝብና ትበፅሕ ማለት እዩ በዚ ገባብ እዚ እቲ ደጋፊ ይኹን ዋላ ተቃወምቲ ኣብ ዲያስፖራ ዘለና ቀንዲ ምንጪ ናይቲ ኣታዊ እዩ ናይቲ ስርዓት ኢና ማለት እዩ ካልእ ኣማራፂ ግን የብልናን ህዝብና ክበልዕ ክነብር ክንሰድድ ክንክእል ኣለና ሕጂ ነዚ እሱ ዝረኸቦ ገንዘብ ናብ ምንታይ ዝጥቀመሉ ነቶም ከርተት ዝብሉ ዘለው ብዘይ ደሞዝ ን30 ዓመታት ብስም ሃገራዊ ኣገልግሎት ኣብ በረኻ ዘለው ዋላ ሓንቲ ዝገብረሎም ነገራት የለን ስድሮኦም ደቆም ንዓኣቶም ዝኣሊ ዘናብር ዘሎ እቲ ዲያስፖራ ዘሎ ቤተሰብ ኣሕዋቶም ኣሓቶም እዮም ማለት እዮም ንዕኦም ስርዓት ግን ብነፃ ጉልበት እዩ ከርተት ዘብሎም ማለት እዩ ነቲ ውሽጢ ዓዲ ዘሎ ብፀቢብ ዝኾነ ናይ ስለያ ናይ ጸጥታን መሓውራት እዩ ዝከታተሎ ማለት እዩ ከምቲ ዝበሎ ያና ባሻይ ማለት ተሓኒቁ እዩ ዘሎ እቲ ህዝቢ ማለት እዩ ሕጂ እቲ ጸላኢና እዚ ማለት እዩ ነዚ ጸላኢ እዚ ናይ ኩላትና ጸላኢ ስለ ዝኾነ እዚ ናይ ውሕዳን ጭፍራ እዚ ኩሉ ሓይልና ኣብ ውሽጢ ዓድን ኣብ ደገን ዘለና ኣንጻሩ ሓደ ኮይንና ክንሰምር ፀገማት ኣለና ማለት እዩ ስለምንታይ ፀገማትና መፅዩ ከምቲ ኣያና እስማዒልን ጠቂስዎ ዝነበረ መስለኒ ጫፉ ገለ ቁርብ ሰሚዐ ነይረ ፌስቡክ ግን ባሻይ ዘርዚርዎ ነይሩ ገና ክንምዕብለሉ ዝግባአና ቁርብ ናይ ማሕበራዊ ፍልያት ኣብ ውሽጥና ዝነበረ ገና ስለ ዘይፈትሐናዮ ድዩ ኣብቲ ፀበብቲ ፍልያት ኣቲና ኣብ ክንዲ ኣንጻርቲ ቀዳማይ ፀላኢና ንሰምር ኣብቲ ውሽጣዊ ናህና ደቀቕቲ ፍልልያት ክንብርክትን ዘይክንብርክትን መጀመርያ እቲ ሓድነትና ንስራሕ ኣብ ክንዲ ንብል
ኣብ ውሽጥና አንቺ መንቺ ክንባሃል ግዜ ንሕልፍ ስለ ዘለና ኮይኑ ስማዓኒ እቲ ውሽጢ ዓዲ ዘሎ ከዓኒ ብሰንኪ እዚ እቲ ካባና ክሰንቆ ዝግባእ ሞራል ክረክብ ኣይከኣለን እሱ ጥራይ ዘይኮነ ኣካያይዳና ኣብ ሜድያ እውን ብፍላይ ኣብቲ ማሕበራዊ ሜድያ ብዙሕ ማለት ሓሊፉ ዝረአ ዘይፅፉፍ ዝኾነ ነገራት እውን ኣሎ እዚ እቲ ማሕበራት ናይቲ ስርዓት ንዕኡታት እናቐረመ ንውሽጣዊ ፕሮፓጋንዳዊ ሃልኪ ይጥቀመሉ እዩ ንሕና እውን ነፍስና ካብዚታት ክሳብ ክንደይ ነፃ ኢና ኢልና እውን ክንሓት ዝግባእ መስለኒ ማለት እዩ ምክንያቱ ስርዓት ንሱ ይስርሑ ይፃናፀን ኩለን ኣርዩ ኣላጋጊቡ ኣንፃርቲ ኣብ ደገ ዘሎ ቃልሲ ፕሮፓጋንዳ ይሰርሕ ብኡ ነቲ ውሽጢ ዘሎ ዓዲ ህዝቢ ይነግሮ እዚኦም ከም ዝኣደቦም ንሪኦ ኢና እውን ተመሊሱ ኣብ ዩቲብ ክመፅእ ከሎ ከመይ ገይሩ ከም ዝጥቀመሉ ንሰምዖ ኢና ማለት እዩ ካብ ውሽጢ ዓዲ ዝመፁ ዋላ ዓበይቲ ሓለፍቲ ትብሎም ገለ ክትረኽቦም ከለካ እውን ከምኡ ዓይነት ፀገማት ማለት ከምኡ ዓይነት ፅልዋታት ከም ዘለዎም ትርኢ ስለዚ እዚ ንሕና ምስልና ከነመዓራር መጀመርያ ሓድነትና ከነሐይሎ ኣለና እቲ መፍትሒ ኮይኑ ዝስማዓኒ ገሊኦም ለውጢ ብውሽጢ ዝመፅእ እምበር ናይ ደገ ዋላ ሓንቲ ተራ የብሉን ሓጋዝ ጥራይ ክኸውን ዝኽእል ይብሉ ኣነ ግን እቲ ኣብ ውሽጢ ናብ ደገን ኢልካ ዘሎ ኣፈላላይ ቁናዕ ኣይኮነን ባህላ እየ በቲ ታሪካዊ ነገርነት ወይ ከዓ ሂስቶሪካል ማቴሪያሊዝም ክንጥምቶ እንድሕር ኮይና ሲ ሓደ ሕብረተሰብ ሓደ ህዝቢ ኣብ ዝሃለወ ይሃሉ ንነብሱ ከም ሓደ ህዝቢ ዝፈልጣ ማለት እዩ ብፍላይ ኣብ ናይ ኤርትራውያን ትምፂና እሞ ከዓ ልዕሊ ሓደ ህዝብና ኣብ ደገ ስለ ዘለዎ እሞ ከዓ ከም ዝቀዲመ ክጠቕሶ ዝፀናሕኹ ምስ ውሽጢ ዓዲ ዘለና ምትእስሳር ይኹን እንገብሮ ምድግጋፍ ይኹን ኣዝዩ ሓያል እዩ እዚ ከዓ ህዝቢ ዓለም እውን ዝምስክረልና እዩ ማለት እዩ ኣብ እዋን ቃልሲ ተራእዩ ዋላ ስቲል ሕጂ እውን ፍቅሪ ናይ ዓድና ስለ ዘለና ኢና ብዓድና ተገዲስና ብዙሕ ንዛረብ ማለት እዩ ዋላ እቲ ውሽጢ ጎኒ እቲ ስርዓት ኮይኑ ነቲ ስርዓት ዝድግፍ እውን ገሊኡ እቲ ስርዓት ነቲ ሃገር ይሓልየላ ኣሎ እሱ መፍትሒና ኢሉ ስለዝኣምን እዩ ነቲ ስርዓት ዘብል ኣብ መወዳእታ እቲ ሃገራዊ ፍቅሪ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ይኹን ኣብ ዲያስፖራ ዘለና ኣብ ኩልና ኣላ ማለት እዩ ሕጂ ኣተሓሕዛ ናይ ስርዓት ኣብ ውሽጢ ዓዲ ብፍላይ ከምዚ ያና እስማዓይ ዝተቆሶ ኩላህና እውን ንፈልጦ ኣብ ከም ናይ ዓፈር ዘሎ ህዝቢ እንድሕር ኢና ብጣዕሚ ብዙሕ ግፍዕታት እዩ ተገይሩ ዳርጋ ካብ መነባብሩ ተኣሲሩ እዩ እቲ ህዝቢ ማለት እዩ ትግራቱ ዝኾነ ባሕሪ ከም ድላይ ከይጥቀመሉ ስርዓት ኣጊድዎ እዩ ማለት እዩ ናብ ኢትዮጵያ ሰጊሮም ምስ ከዱ ከዓ ኣብቲ ወያነ ኣብ ስርዓት ዝነበሮ ኣብ ስልጣን ዝነበረሉ ይኹን ዋላ ሕጂ ከዓ ብዝያዳ ንዓኣቶም ፍልይ ዝበለ ሓለፋታት እናሃበ ነቲ ንሱ ዘለዎ መሬት ኤርትራ ናይ ምግባጥ ባሕርና ናይ ምቁፅፃር ዕላማ ከም መሳርሒ ክጥቀመሎም ንሪኦ ዘለና ነገር እዩ ማለት እዩ እዚ ሕጂ ትቐንዲ ናብዚ ዝደፋፍእ ዘሎ እቲ ስርዓት እዩ ማለት ስለዚ እቲ ኣብ ደገ ዘሎ ከዓ ነቲ ኣብ ደገ ዝቃለስ ዘሎ ገሊኡ ልክዕ ከም ኣካል ናይቲ ስርዓት ገይሩ ይሪኦ ማለት እዩ ክፈላለየ ይክእልን ማለት እዩ እንድሕር ንዓይ ኢሳያስ ኣብ ስልጣን ስለ ዘሎስ እስኻ ከዓ ንዑ ስለትመስል እስኻ ከዓ ካብኡ ፈሊና ኣይንሪኤካ ኢና እንድሕር ኢሉኒ ኣብዚ ዓብ ፀገም ኣሎ ማለት እዩ ከምኡ ዓይነት ሰንቲመንት ሳብ ደገ ከም ዘሎ ከዓኒ ርዱእ ነገር ይመስለኒ እዚ ኣብ መንጎና ሓደ ናይ ምትእማን
ስራሕ ከነካይድ ከም ዘለና ይረኣየኒ ማለት እዩ ንሱ ከዓ መን እዩ ክገብሮ ንሕና እዞም ኣብዚ ገዛ ዘለናን ከማና ዝኣመሰሉን እቶም ፀለውቲ ናይቲ ሕብረተሰብ ኢና እንብል ኢና ማለት እዩ ኣብዚ ተራ ናይ ኮሚኒኬሽን ወይ ከዓ ናይ ቋንቋ ናይ መራኸቢታት ኣዝዩ ኣገዳሲ ይኸውን ማለት እዩ ገሌና ብተውህቦ ብትምህርቲ ምስ ዝተፈላለዩ ኣካላት ናይ ሕብረተሰብ ክንራኸብ ንኽእል ዓቕምታት ኣለና ገሌና ከዓ ብዘይካታ ቋንቋ ናይ ኣዴና ካልእ ዘይንፈልጥ ሰባት ኣለና ሕጂ ገሌና ዋላ እንተደለናያሲ ክንገብሮ ኣይንኽእልን ሕፅረታት ስለ ዘለና ማለት ገሌና ግን ዝተዓደልና እናኾና ብዙሕ ቋንቋታት ንፈልጥን ብዙሕ ባህልታት ከዓ ንፈልጥን እናኾና ነቲ ሕብረተሰብ ከነቀራርቦ እንፃወቶ ተራ ኣብዚ ሕፅረታት ከም ዘሎ ይረአየና ኣነ ንዝፈልጦም ብፅበት ከምኡ ዓይነት ትዕድልቲ ዘለዎም ኩሉ ግዜ ብጋህዲ እየ ዝዛረቦም ማለት እዩ ብጋህዲ እየ ዝዛረቦም ሕጂ እውን ህዝብና ነዚ ዝብሎ ዘሎ ክሰምዖ ስለ ዘሎ ከም ፃውዒት ኮይኑ ክረኣየለይ እውን ይደሊ እየ ማለት እዩ እቲ ሓንቲ መፍትሒና ዘላ ንሳ እያ እዞም ኣብ ድሕረይ ዘለው ዓበይቲ ወለድናሲ ከምኣቶም ዝኣመሰሉ ብዙሓት ዝነበሩ ኣይንፈላለ ኢሎም ክሳብታ ናይ መወዳእታ ዕለተ መስዋእቶም ዝሓለፉ ነቲ ዘለና ማሕበራዊ ፍልያት ሰጊሮም ነታ ኤርትራ ንኸይትፈላለ ዘፅንሑልና እዮም ናይ ስሳታት ቃልሲ ንሳቶም ዘፅንሕዎ እዩ ቀፂልናዮ ማለት እዩ ስጋብ ናፅነት በፂሕና ሕጂ ከዓ ነቲ ኣርማናቶም ኢና ከነሐይሎ ዘለና ማለት እዩ ከምኡ እንተዘይጌርና እቲ ዓለምና ዝፍፀም ዘሎ ነገራት ንሪኦ ኣለና እንታይ ይኸውን ኣሎ ብተን ሃገራት ንሕና እውን ካብኡ ክንፍለሲ ኣይንኽእልን ኢና ማለት እዩ ስለዚ ለቦያ መወዳእታ ነቲ ዘለና ብዝሐ ብሄራውን ናይ ቋንቋን ናይ ባህልን ፍልልያት ንሱ ከም ፀጋ ክንሪኦ ኣለና በቢ ዘለናዮ ከዓኒ ከም ደለይቲ ፍትሒ ከም ዜጋታት ኣብ ሓደ ክንመፅእ ክንክእል ኣለና እቶም መራሕቲ ምንቅስቃሳትን ውድባትን እንተደኣ ኮይኖም ከዓ ነቲ ህዝቢ ኣብ ሓደ መኣዲ ኮፍ ኢሉ ብሃገሩ ክዝትን ብሓደ ኮይኑ ክቃለስን ኣብቲ ባይታ ውድባዊ ፀውዑ ዋላ ናይ ምንቅስቃስ ፀውዑ ብዘየገድስ ከም ዜጋ ከም ሃገራዊ ሓደ ኮይኑ ንክቃለስ ከዓኒ ከተባብዕዎ ኣብ ክንዲ ዝፈናጭልዎሲ እቲ ክሳብ ሕጂ ዝረአ ዘሎ ተርእየታት እቲ ህዝቢ ሓቢሩ ንክቃለስ ከተባብዖን ክደፍእዎን እንተደኣ ዝፈናጭልዎ ኮይኖም እቲ ዝፍፅሞ ዘለው ኣዝዩ ናይ ብሓቂ ጉጉእ እዩ ገበናዊ እዩ እውን ክትብሎ ትኽእል ኢኻ እዚ ሕጂ ኤርትራ ወዲቓቶ ዘላ ኩነታት እሞ ተን ለባዋታት እዚአንን ንጋባእ መምህር ዘርኡ ከይተሓለልካ ተካይዶ ዘለካ ቃልሲ ብጣዕሚ ዝናኣድ እዩ እቲ መደብ ከዓ ኩሉ ግዜ ፅፉፍ ኮይኑ ምእንቲ ህዝብና ደስ ኢልዎ ክሰምዖ ከምቲ ኣያና ባሻይ ዝበሎ ኩሉ ግዜ እቲ ንብሎ እቲ ህዝብና ዝቕበሎ ክኸውን ኣብ ውሽጥና ካብ ጫውጫው ነብስና ክንገትእ ኣዝዩ ኣገዳሲ ይብል ኩሉ ግዜ ሲ ኣብነታውን ኮይና ምእንቲ ክንርአን ክንቀርብን ምስ ህዝብና ማለት እዩ ነዊሕ ግዜ ሒዘኩም ግን ኣይተሓዝለይ የቐኒየለይ ከዓ ኖ ናይ ኩሉ ኣኻኺብካ ኢኻ ሂብካና ሶ ታንኪዩ ዮሃንስ እሞ ሙሉእ ጥዕና ክወርሰካ ተስፋ ገብር ኣብ ዝመፅእ ግዜ ከዓ ሓይልካ ክትሳተፈና እምነ ማለት እሞ ናብ ዕቑባዝጊ ክሓልፍ ድሕሪ ሰይድ ክንውድእ ኢና ዕቑባዝጊ ድቡስ
اوكي لك يوهانس جون مالتي أنس أنت هاي حدش مصيرنا يا هول سنة تفادو تغلها أنت رأفو زحات ጆን ዝበሃል ኤርትራዊ ደሎ እዩ كومو سلازبلو أنا ون كومو بلو مالتي زغانا قد كاب كلها نسو طرح زيكونس نمن كم زخصص هايفلت المبرتي كزارو بزدلو بخا بخالو ما قدو منتيلو النو مالتي زغانا قد ብኡ ገይሩ ኣብቲ እስማዒል ዝበሎ ኮንሰንሰስ ሎሚ ጥራሕ ኣይኮነን ዝብሎ እስማዒል ብዙሕ ግዜ ደጋጊሞ ከምኡ ክብል ከዓ ሓቂ እዩ ኣብ ብዙሕ ነገር ይርአ እዩ ቅድሚ ሕጂ ዝከረኒ ሽም ቀዳማይ ሽሙ ንገሩኒ ኢንጂነር መለስ ገለ መለስ ዝበሃል ብሓደ ፕረዘንት ገይሮም ኣብ ሕዋር يوسف ملش مكاترة بريزنت از قبرلو سيميلار تاشمو نيرو كونسنسس نقبر كوانت زي كونس متأممان كم زي لو ملكتي بومي شعو مالي أنا ون بوغني ولا هب تواساتي اب بوليتيكا نيتقاومو ون ክዛረቡ ክሰምዕ ከለኹ ቅሬታ ዘለዎም ኣብ ሓደ ክፋል ናይ ሓደ ሕብረተሰብ ዘለዎም ሰባት ይሰምዕ ሓደ ሓደ ግዜ ኢንፋክት ንሕና ሰንሱስ ኣይተገብረን ኢና ንብል ግን ክሳብ ሕጂ ቁፅሪ እንዳልዓሉ ክንድዚ ኸውን ፐርሰንት እዮም መብዛሕትኡ ነቲ ከበሳ ዘሎ ሕብረተሰብ ትኸሲ ማይኖሪቲ እዩ ንዓና ከም ዝገብረና ዘሎ ካብ ተቃውሞ ማለት ማይኖሪቲ ከም ዝገብረና ዘሎ ዝብል እውን ትሰምዕ ኢኻ ከምዚ ክብሎ ፀንሐ ጆን እውን ናይ ዓፋር ዘልዕልዎ ሕቶታት ኣሎ ንሕና ኣብዚ ጉዳይ እዚ ብሓባር ክንሰርሕ እዘን ክመላእ ኣለዎ ዝብል እውን ከም ሪኳየርመንት ፕሪሪኩዚት ዓይነት እውን ዘቕርብዎ ኣሎ ካልእ ተመሳሳሊ تذكرون انتخونكم بحوار دكتور حسن سالمان زغربو اسران حدن بيجار لو اللي زغربو له شرعيا هم يجيرو سرح كم زلو لما يتنا زلو من كستنا اعتراض بالون نيرو شعات راح نستغل قلد حرو سب الحي تدارو له تقلال لا زي التأمامن ويكان نحن كذا حمامي يبقى جزها هون كذا والله نقرأت هالو ስለዚህ بقول عبكم دي ولا أنت زي كونه طب هذا secure زخونه spade نقوله بلو فرنجي بشمو نداس أو أنا هنقبره لنا مالي ولا هذا جزء بحوار نسمعون زي اللي تاب كبس هذا له قبو حلفنته وسدن كبالون يسمعي مالي اليوم كلهم دماميرنا انت لارينا يوم زررب زاد اليوم مرردا زاد اليوم قال يون تباهي له خبها لي كاليو جنت رياليتي خنركب كنرادا زيرو اتا نقولنا حوي هذا الهاجر كلنا تلزمونات بسلام كنبرلو زخيل كونتات كفتر هذا زتن مرردان كدليا مالتي قليل نجار يكون انتم تفعل عليو سوشيال جروبس أقول لهم ربحان تايو كوفي الكاف تمايت كترادا كابزي مردا كابزي خيط سقيلو perception زمت نجارات بزحون كله ثلاثة بنتصور طاولة عميتك مزررة بأدلاي وهناتو شعوي خافو ستره له أجندة أوريتك بسرعة تزارب له مالتي فتا كونسنسس بالزربا بتعامل قداسيتيا أنا جن كم كوز نايتي زي من العال نايت هزبي جري أوسدان
ምክንያቱ ኦልሬዲ ተቃሲልና ስለ ዘለና ክንደይ ዓመት ደቅና እውን ካብ ዓዲ ተጓሕጉሖም ይወፁ ከም ዘሎ ባይ ዘ ወይ ንሱ ከም ተቃውሞ እየ ዝሪኦ ኣነ ወላ ንስደት ይኸዱ ተቃውሞ ብእግሮም ይቃወሙ ኣለዉ እቲ ኣገባብ ናይ ምቁዋሚ ተታሽሙ ዘሎ እምበር ምልዓዓል ጠንጢንካያ ንሓደ ዓዲ ክቦ ደሪብካ ኣሎ ንዓዲ ክትከይድ ከለካ ቀሊል ኣይኮነን እቲ ሓላፍነት ዘይስምዖ ኣካይዱ ክቅይር ዘይደሊ ኮነ ኢሉ ዝገብሮ ከም ዘሎ ዘርእየካ ክሳብ ክንደይ ጨካን ስሱዕ ይብል ንሱ ከም ዝኾነ ዘርኢ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ሓሊፍና ክንዛረቡ ዘይኮነስ ብስኑድ መልክዕ ጥራሕ ክዝርጋሕ ዘይኮነስ ብደቂቕ ወላ ንደገ ክወፁ ዘይብሎም ብዘቋይቁ ዘረባታት ወላ እንተለዉ ሒዝካ ፀኒሕካ ድሓር ብግቡእ ከመይ ብፖዚቲቭ ብምርርራእ ዛዚምካ ተተዘርግሐ ዝሓሸ እዩ ዝብል ሓሳብ እዩ ዘለኒ ኩሉ ኣብ መገዲ ኸና ሕጂ ክተቕሶ ፀኒሑ ዮሃንስ ኩሉ ካብቲ ንብሎ ካብኡ እዩ ዝመሃር ንሱ ፀቱ ክሰድድ ተኮይኑ ካብኡ እዩ ዝብል እዚ ዘባእሰና ዘሎ ኢልካ እንተተዛረብካ ንሳኸነ ጌራ ከም ትገፍሕ እውን ይሰርሕ ምክንያቱ ምሳና እዩ ዘሎ ኣሕዋት ኢና ብመልክዕ ኣይንፈላለየ ብቋንቋ ኣይንፈላለየ ኩሉ ግዜ ኣለና ሓደ ማለት እዩ ስለዚ እዚኣ ከም ኣኽብል ኢለ እሞ እዚኣ ኣኽለኒ ቀኒለይ ወዲእ ኣለኹ መምህር Thank you laid an abstract for the next session. مساها مزانات كتسمع وين زي عقباي صح أنت حتى حكيتين new specific way of building consensus يدل له مني جا نطلع حزام مني ممر يزي أنت دورنا لا صدقت يعني هاو كما يزي consensus كما يكون مسرطان له بتعاقمنا يعني اوكي ኮንሰንሳስ እስማኤል ምስምማዕ ማለትኩም እንዲ መስለኩም እንዲ ሓቀይ ኮንሰንሰስ ኮንሰንሰስ ስምምዕ መፍጣር ምሽ هو امرر مبصح مالك هو ኮንሰንሰስ ተመያይጥካ نخومي ኩልኻ وسيدي أنا ونكالك يتخون من أربعة إليه ኖ ኩልኻ ኣብ ሓደ ነጥቢ ምብፃሕ እያ ኮንሰንሰስ مسمى مع بكا اوكي ሒዘ ኣለኹ and ኣብዚ አይዲያ እዚ እንድሕር ተሰማሚዕኻ ኣብ ርእሲኡ ከምዚ ዕቁባት ዝብሎ ዝነበረ يعني ክፉት ዝኾነ ብክፉት ክኒታ እምሮ ነቲ ኮዝ ኤንድ ኢፌክት እንድሕር ፈቲሽካዮን በርቢርካዮን ኣብ መጨረሻ ሆራይዞን ክህበካ እዩ ሓደ ንዓኻ ከመሓድር ዝኽእል መደብ ክሰርሕ ትኽእል ኢኻ ኣብ ልዕሊኡ በጋ እቲ ኮንሰንሰስ ክገብር ዘሎ ኣብዚ ኮንሰንሰስ እንድሕር ተረኺቡ then you have got a program, you have got a task to do, you have got a message to deliver እዚ ኩሉ ምስ ኮንካ ሸይ ነው ትመስል እናትካ እናርኣየ ሰብ ክስዕበካ ወይ ክዓስለካ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ቢሽሙ ግን እታ ስቴፒንግ ስጉምቲ ናይ መጀመርታ ስጉምቲ يعني بحسابي حدا تاهمو تستناقض ዝኽእል ንቁሕ ዝኾነ يعني ክፉት ዝኾነ ማይንድ ዘለዎም ሰባት ኮፍ ኢሎም ዝዝትዩኒ ሓሳባት ዘማዕብሉን ክህልዎ ኣለዎ ያታ ክጅምር ዘሎ هو نسا اسماعيل تمحلالي فالا تملخت لهم معناتها صبغ تمحلالي فالا مثلني من اربعه ناي معمقه قداي كن كم ثانك يو عقبال صبغ غيرو حقوات قتاشو غيرو والو እዚኣ በጋ መምህር ኣብ ዝጥዕም ግዜ ነዚኣ ሓደ መደብ ዘይኮነስ 100 መደብ ክኾን የድልያ እያ እሞ ኩልና ኣብዝን ከለና ዓባይ ስራሕ እያ ክትልዓል ዘለዋ እያ ብዙሕ እንቅፋታት ኣብ ምግላህ ተብፅሓና ትኽእል እያ ስለዚ ከም ኣርእስቲ ንፅባሕ ቀዳም ንዝመፅእ ዘሎ ቀዳም ከነቕርባ ተዳሊና ንምፃእ ኮንሰንሰስ اوكي سوري سيد وايوب يعني سؤالنا اتينا عطيناكم ولا انا سوري نو دحان No, it's okay, حبيبي. اوكي سيد
شكرا مجمريا يوحنس حوين قاعد حمصها كندي لهري كابتا من دس بلني ان شاء الله دما ربي أنا حتى ادمن كبكا حتى ميت كبرة داويد ميت كبرة سوري نيت جبران دي كوصل دو مو يتاخا تاش متخاون هو يا قتل ادمن تعنان من الكا خولي لان يوحنس حوين يس كاو بموصال دا نايتسما جايش جيزي تبليا حجي زي ب in a very critical way in ሕሪናዮ እዞም ሰባት እዚኣቶም ከመሃሩ ድዮም ድመፁ ዘለዉ ከመሃሩ ድዮም ድመፁ ዘለዉ ወይስ ሓሳብ ክሰርቁ እዮም ድመፁ ዘለዉ I know for a fact that some people academics ብሕልፊ እኩብ ሰባት ክረኽቡ ስለ ዘይክእሉ ኣብ ከምዚ መፂኦም እታ ተድልዮም ደርብዮም ማይኸዱ በቲ ዝመፅእ ሕቶታት ድማኒ ነቲ ናቶም ፕሮፋይል ይኹን ነቲ ናቶም ሪሰርች ይኹን የህብትምዎን የብልዎን እዮም እዚ ከም ዘሎ ክንርስዕ የብልና I'll give you a simple example ካልእቲ ድማኒ ኣብዛ ዓዲ ኣብ ዓዲ እንግሊዝ ማለት እዩ NHS the National Health Service زعبي employer ab زعد زولون سي 1.5 million سرحኛ ኣሎ ሕጂ እቲ ድመፃና ለጊዜ ብጣዕሚ ስታይ ነይሩ ማል ፕራክቲስ ብዙሕ ነይሩዎ ተብዚር ብዙሕ ነይሩዎ ኩሉ ነገር ይወፅእ ነይሩ ዳሕራ ኢሎም why don't we run ከም the consultation deconacy we need to find out what is wrong with the management دلهم امثلهم نعو امثلهم حاتيتهم the research the restructure كنقبروا لنا ايلهم مترسهم تاوديهم بدحريت مزيهم privatization امثلهم لprivatization حجينسهم نتا NHS حاليهم لا زي كونسي بدحريت سبات multinational companies حيزهم كم دموزين كابوني نوجنت هزبن تايلو دحر حجي consultation كي تجبر بلوكال بعرف أبلوكال مس نجارات كن قبلا عين خلين إنا إيلهم مهنازو locally بتمرت ديو بسرح ديو بنايت عنا ديو بخلو تي infrastructure جزاوت مسرح تقينو ويكأنتي قدرنا ثلاث مرين تقينو نترجع مرين تقينو إزي أقدمنا كنزاربولن كنبلولن على النادي حجنا إحنا دمانين تايم نعاتهم نسفانا نيمكا بدحريوها كارزي قاش هذا سنتاي تتقيمنا نسرع تتقيمنا خمدي consultants بلها what's a consultant a consultant is a man who if you ask him what time it is he borrows your watch and tells you the time دحريو خنتا هون مستساعد كحيزو بوغيريو خيد مخنازو نحريو بدحريو نصحى من تخيت تكامل لا نزي اخوي لي thank you very much thank you Said by the way نتا عقباي زغربا كأربلكم النابلكين تايز بزلو I want to learn more about building consensus among us in a very specific way that's been so لنا بو مسارات كا probably نصبح قدام كنسرحنا لنا يوهانس كا thank you سيد حوي thank you all يلو ملختي سديد لكم الله إيوب إيدو حفص لزبلة بإيوب كن عصوينا ولا الغنى إيدو حفص متبلة أتل إيوب أنا قاعد هذا مسكنا نزلوا مع التقريب وزنورين نتزلوا مع التين تردو وزنور بكل شنقاته نتا مرج أنا أنت زلها خانة كونسنس زغنت بحبار كوينا تزيقورنا مغطس أن زهاجرونا هذا كان ودعنا تا زلت أجنا جني قابع نزنات كفورميس challenge جورا مجمرة بأخات جمهور كهيش قدامي تسخا كونسنس بزن بزحت أراد هذا خبتش أمفرنا نصلاينا مربراب هذا ميديا سيزغنه كما خاز عم الثلاثات وحدات 4-5 سوزريهم سوزلخو أبو فتشكم هذا ممرندوم راد عقوم تحاسبون أو تقربون هزبخا تورو الدليل اللخو بهم تتزاربكم صبغي لأن عشت ميديات نزلوا خمسنات كان قابا زلوا خروز زلون 4-5 متكازد ليه
تدريت غينو تقصنا خلنا جنتاي مقفعة كان تحدث صلاة زبورو زلو نايم كسخاتا زعبي تولس ناتو ناي ميديا بروباغندا زقبرا زلو نعون مقان زبخاون ألرت مقبرا قدا سلازي كابخاتكم كوما عينت ممرندو مرة تتبقس صبوغ زبرئي تولن نزيق تحال بالكايا قلن اللي كابو عليكون زلو معال سقبرا نقداسن نتعي نتي قريبو زلو بروغرام بتعامي مهارن بزوحها تماهرنا كلنا تماهرنا كون تسفن قبل قلن اللي نيوبي Thank you, Eob. لبوا موداتا صبوغ لبوا انتاي مسلكا زعبا حدنتنا تمركوش اللي هذا إذا تمسك زلا قدام تبهر زلا زاناي اسماعيل العلا حتو منتن حتى حدنت انا اذا بتعاوموا تمركت انديان الساعه الحراي تملع على تكسفطره تغير حجي ذا سمع زيها اذا كونسنسس تبهر زلا زياده اقداسيت كوينا ترخيبات لزلا اسماعيل تداليون لا خمص كم مؤتو قبرنا مود حراك مساتف كلاتنا انت تلابنا يا حايشن صبوت حسابها صبوغ حسب يا قديم كان صبوغ حسب ان اهوب اسماعيل صباح قدام زلن خيب لنا ان زقباء سبيكم حاسيكم زلكم تلز اسماعيلنا بخير نو بروبليم قال قاطامي قال انت زي رخيبو انت حرتا يتعناتات قرازات حساب حنساب شجر عندي هو I will consult you يعني انت زي له كنت ذا خملومي تا قبل ما باشا يستزاربا خبا حلفني هذا حراي يعني هذه تيوري ود تيوري كابتن مسيخا باوربوينت غيركا قالت هذه عيد لنا حجي بتاع نزل مجمريا يس تحت وردنا في ندي حيدنا اموني حدا كونسنسس خنفطر زي قال زي دلي مؤتوي خدبر شجري بالليل جين ولا قال قاطع من دحر اون تايم اي ويل نوتيفاي انتايلكا غنذو انتايلكا دحر قال من اي تعنا ناي قال Oh. قاطينو اي ويل نوتيفاي بيفور هاند I hope اسماعيل حوي صبغت ثانك يو نقدر ما قدي يوهانس عندي حرت يورد وبرتع يعني خبطهم زخبروم حوين دي يوهانس سمعان انت له يا الله ملو محرت يعني انا وين قرب يتطلعتين سمعك الله ثانك يو اسماعيل مسانكو يعني ابو قال حجوجو يبين ديبتي سينتنا نتورك أو في قال كي كلتك زي حسيبة ده حراي كان قال خمس ريال ولا خط عنا قال إذا شجرين ندار صاحهم ياخذوا لك كنا وركيه وملو محرته يا ناتي حنتي تيب كان انا اسماعيل كلاتنا يقول له هوكي نا بس حدا بوليتيكان تكمل له بس حدا مركز تكمل له هم نقبرنا انا نخيدنا جوا همي ناتي كذا خمسة وني خمسة انتاي زبلو خمسة زرع عينتينا مسي كلايمتي تحازة سلزخونة ناي نرب شجرة سلزلني مسي كلايمتي زي خون حدا كذا I lose my focus يعني بذي قنزان اي نيرفز يعني نفسي يعني بري كنت ليم دغ عقبال كيف اللي يقول يعني عقبال ثانك يو ما انا خملو بوادو تبني ممرزرو اوكي لامين تعمل صبو مشات يوم صبو معلتي نيرلو معلتي برين ستورمين كله سلامتي تحرسبنا عبدوتا زلو نزبل بتعمي بكل تسانا خيفو جوني خاط عنا هبكا الجها سن من كاس كم تاني قدم كما كساب زلنا كاو حليف انا انت مزاني استاذ اسماعيل ابا اخذ حوس اللي جريد اللي قدامي كمان تمالي ابناي الحوار دولكم تي ماتيريالز دلناسي نعو خنا جرنا كم تكمل له كل له ماتيريال له
أنت يزلزل له في كونكت زدات لازم نقرأ ما قدها أبقى أنت تخيلتي أبناء حدنت مخنياتات دينهم نورنا بايتو وبقى وديهم الله سلال سبويهم الله إذن أي حقرا وحيل ترحل ذلها لما نسون الله نجتات هاو تكونك زدات نحنا أبن قابا أب الحوار كل جن الرحبة السم بعتاسينا كم تقعد محجي غيرنا نبرنا خيدنا جوجوزم نحكم زنبرنا سي تكبر شكرون فلتنا أتليست تاشما قلنا يقدم النبرات كمان أبنا حوار نبرات تسيا حجي انتاي مخنياتكم مخنياتو انتاي تي أبوش زلو أبوش تعدنا زلو نعنا يريناي تاي قبر له قرب النقنق ندحراب بالكاس نقر بريشر دا قبركا اندال لنا يا أخي أنا غير تعنك فاتات اندال لنا otherwise نعاها تمثيلو تنسخا تلبوز اللخا تقبر يلو انت دا زعقود كوين حاو من الباش تسرعاتهم من الباش ازي حاوتات دا اقول زما اقول لنا تحايلتات نسو خون خيل نعوم مفتاشو تعملنا مثلا نقرا ما قدخا ابقى كان جيرو بكوميتات كيف كان بايتو اجي خمسين لكم ناني لكم عبد الحلفه فولو اب بقى فولو اب دي مقرات اقرا مخاد نتقالتي انا عجبتنا هقرا وحيل اللغو قل توتالي قدر درمي المملأ كون يسمعك عنسا قدر درمي سايت ملون هانا ملو معالتي تتشلو لابسسرات عشان كل حجن زي امهم الآية حوي لهم زي امهم الآية اسم لا كاجزخت كي خيلو ما عشرت حدا مسكونه عشان كله بتم صعبة تدربي تتحيرن وابتا كاميرا من يسمى نحنا غاني نخيد كم خينون اتاب برميل تا مع كورهم عبسة ابي ازلا كانوا خلهم فلتاسي تاشما قلي ناي الحواز نبرت كومد امثله ميكانيزم ندفتركا نحنا ابزي زلنا بدحريت كنا نتنقر كندفو نخيلنا بحالا يموني زي اخم اللوبا ابقى أقنابر راخف تقريبا زلا thank you so much thank you الأمين امتاي فوكاس كجبر زتبيو انتايو كونسنسس حبراو سممع مالت تحجزت لينا زل عينة انتاي خاب من تاي كخفت تاريخ على بزبل يوتي كغربلنا زي ምናልባት ኣብኡ ዝተሓሓዝ እንተኮይኑ ክሪኦ እዩ ማለት እዩ ሽዑ ይሆን ያ ሽዑ ንርኢ ስለዝኾነ ናይ ሎሚ ኣኼባና ንፅርቲ ክትከውን ኣብ ክሳይ ኣብ ዲለማ ይንእትውን እስማዒል ነታ ኮንሰፕት ናይ ኮንሰንሳስ ደንበ ተቃውሞካ እንታይ ክገብር ከም ዘለዎ እወ ተዘኩር ዘለዎ እምበር ኣብ ፓርቲኩላሪቲስ እንድሕሪኣትዩ ካልእ ሚዛናትን ክኸውን ዘለዎ እቲ ኣካደሚክ ሪገር ክኸውን የብሉ ኣካደሚክ ዲስካሽን ሰብ ክዛረብ ምሆኒ ሓሳቡ ንደገ ንኸውፅእ ታሽሚኡ እንተዘይኮነ ከምዚ ኩሉ ግዜ ኣደኒዙና ዘሎ እዚ ኣካደሚክ ዌይ ኦፍ ዱይንግ ቲንግስ ካብትን ኣኻኺብካ ገለመለታት ጌርካ ዚና ሰርቪንግ ኣስ ኣነ ኣብኡ ዓቡብ እያ ኣነ ስለዚ ኣነ እታ ረኣያይሲ we have got a job to do እዚ ጆብ እዚ ንኸይንገብር ዓቂፉና ዘሎ እንታይ እዩ ዓቂፉና ዘሎ ክነኣልት እንተኮይንና كما إذا أمثل كونسنسس كنهنس على الناس يا ترى زيادة حنت نقر كلكم كونسنسس مالت نقابة مالت هي بلاشونا حماراو سممع مالت يا كونسنسس نقابة تسمع معلم لازم ما يروح بلاشونا نو تودي عند حجة عصوان زياد دحرزي انت اللي كنت تزاروا بجاتكم يا ثانك يو دحرزي نعمل لكم نيوتي
تقاقيت وين دحين حنسب يغرتا صوام مو انا كعصوا يزيا تأجستي جبروا بجحاتكم تصبوا إلنا بزن بتن بعلنا تساكم هاي تزارم زغنة أتصبغ كتا نيت مرجع وعلنا كم وصل زغنة خاء نخلهم تساتفتي كمس جون كحل فايدلن لعل خلو نتوم سرحتهم كنقصل مسواعتነት ዝኸፈሉ ጀጋኑ ዝኽሪ ነቶም ኣካሎም ሰንኪሎም ንለውጢ ዝፅበዩ ዘለው ዝተሃስዩ ተጋድልትና ከዓ ክብሪ ክኸውን ንምነ ይኾነሎም ከዓ ናይ ሎሚ መደብና ኣብ ዝነዓፁ ትዕግስቲ ሃቡነ ክሳዕ ካብቲ ዘሎ ሬከርዲንግ ክወፅእ